بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۆچمەس ئىزلار پروگراممىمىزنىڭ تۆتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەر ئايدا بىر قېتىم ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتقان بۇ پروگراممىمىز بۈگۈن تۆتىنچى سانىنى يۈز كۆرۈش بولدۇرۇپتۇق. تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈن ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ ئالدى كەينىدە دېگەن ماۋزۇ قويدۇق. چۈنكى بىز ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، 11-ئايدا تۇرۇۋاتىمىز. 11-ئاينىڭ 12-كۈنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا 33 ۋە 44-يىللىرى ئىككى قېتىم بۇ شانلىق جۇمھۇرىيەت قۇرۇلغان. بۇ، ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بۇ مۇبارەك قۇتلۇق كۈننى ھەر خىل پائالىيەتلەر بىلەن خەلقىمىز تەبرىكلىگەن بولدى، قۇتلىغان بولدى. بىز بۈگۈنكى بۇ ئايدىكى پروگراممىمىزنى، ئەسلى ھەر ئاي پروگراممىمىزدا مەلۇم بىر شەخسىيەتنى، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئىلگىرىكى ئۈچ سانىمىزدا گېنېرال مەھمۇد مۇھىتى، تۇرغۇن ئالماس، ئابدۇخالىق ئۇيغۇر، بۇلار ھەققىدە توختالغان بولدۇق. بۈگۈنكى 11-ئاينىڭ ئىچىدە بولغانلىقىمىز ئۈچۈن ھەم بۇ ئاينىڭكى ھەممىمىزگە ھەر خىل پائالىيەتلەر بىلەن تېخى يېڭى ئۆتكۈزۈپ بىكار بولغان بىر تارىخقا ئۇدۇل كەلگەنلىكى ئۈچۈن، ئىككى جۇمھۇرىيەتنى قۇرغۇچى رەھبەرلىرىمىز ۋە بۇ جۇمھۇرىيەتكە ھەسسە قوشقان بۇ شەخسلەر بۇندىن كېيىن جۇمھۇرىيەتنى قۇرۇپ بولغاندىن كېيىن، خىتاي تاجاۋۇزچىلىرى بېسىپ، ھەقىقىي ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن، بۇ جۇمھۇرىيەت ھەققىدە خەلقىمىزگە مەلۇمات بېرىش ئۈچۈن قەلەم تەۋرەتكەن ئۇستازلار، يازغۇچىلار، بۇلار قانداق ئاقىۋەتكە ئۇچرىدى، نېمىلەرگە، قانداق شارائىتلاردا خەلقىمىزگە بۇ جۇمھۇرىيەت ھەققىدە مەلۇمات بەردى، بىلدۈردى خەلقىمىزگە. بۇ ھەقتە پاراڭلىشىش ئۈچۈن ئولتۇرۇپتۇق. پروگراممىمىزنىڭ دائىملىق مېھمىنى، ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، ياپونىيە كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتى مۇتەخەسسىسى، شۇنداقلا ھازىر ئەنقەرە ئىجتىمائىي پەنلەر ئۇنىۋېرسىتېتى ياپون تىلى ۋە ئەدەبىياتى فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى بولۇپ خىزمەت قىلىۋاتقان دوكتور ھاجى قۇتلۇق قادىرىنى تەكلىپ قىلدۇق. ئاتايىتىن ئەنقەرەدىن كېلىپ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا، سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. پروگراممىغا ئۆتۈشتىن بۇرۇن، ھۆرمەتلىك قۇتلۇق ئاكا، ئەمدى مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە بىز بىر فىلىم ئىشلىگەنتۇق. بۇنى، ئەلۋەتتە، جۇمھۇرىيەت تەبرىكلەش پروگراممىسىدا سەھنىدە خەلقىمىزگە قويغان بولدۇق. كېيىن يۇتۇب قانىلىمىزغا قويغان بولساقمۇ، بۈگۈنكى بۇ پروگرامما ۋەسىلىسى بىلەن ئۇنى بىر كۆرۈپ ئۆتسەك، 6 مىنۇتلۇق بىر فىلىم ئەسلەپ. بولىدۇ، ئەلۋەتتە، ياخشى بولىدۇ. دىققىتىڭلار ئېكرانىمىز بولسۇن. كۆكتە جەۋلان قىلىۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراققا سانسىزلىغان قەھرىمانلىق داستانلىرى پۈتۈلگەن. كۆكتە چاقناۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراق سانسىزلىغان شېھىتلەرنىڭ قېنى بىلەن سۇغۇرۇلغان. تارىخىمىز، ئېتىقادىمىز، مەدەنىيىتىمىز يۇغۇرۇلغان بۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئالدىنقى ئەسىردە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئىككى قېتىم مەغرۇرانە قەد كۆتۈرگەن. بۇ بايراق 1933-يىلى ۋە 1944-يىلدىكى ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا شاھىت بولغانىدى. بۇ مۇبارەك بايراق ئەينى ۋاقىتتا سابىت داموللام، مۇھەممەد ئەمىن بۇغرا، ئېلىخان تۆرىلەر ھۆرمەت بىلەن قوللىرىغا ئېلىپ سۆيگەن بايراق ئىدى. بۇ بايراق شىر يۈرەك مۇجاھىدلىرىمىز ئىپتىخار بىلەن جەڭلەردە لەپىلدەتكەن شېھىتلىرىمىزغا يوپۇق قىلغان بايراق ئىدى. بۇ بايراق تارىختا قانچىلىغان سەلتەنەتلىك دۆلەتلەر قۇرۇلغان بۇ تەۋەررۈك زېمىنغا كۆز ئالايتقان تاجاۋۇزچىلارغا ئاگاھلاندۇرۇش مەكتۇبى بولغىنىدەك، بۇ زېمىننىڭ ھەقىقىي ئىگىلىرىنىڭ كىملەر ئىكەنلىكىگە دالالەت قىلىپ تۇرىدىغان ھۆججەت بولغانىدى. بۇ بايراق شۇلارغا شاھىت بولغانىدىكى، خىتايلار نەچچە ئەسىرلىك قۇللۇق ئاسارىتىدىن قۇتۇلۇپ، تىزلانغان يېرىدىن ئۆمىلەپ تۇرۇۋاتقان چاغلىرىدا، شەرقىي تۈركىستان خەلقى ئاساسىي قانۇنلىرى بېكىتىلگەن، ئىسلام بىلەن زامانىۋى جەمئىيەتنى بىرلەشتۈرگەن جۇمھۇرىيەت دۆلىتى قۇرۇپ، تارىخىي ئۈلگە ياراتقان ئىدى. يا باشقىلارغا قۇل بولۇش، يا باشقىلارنى قۇل قىلىشتىن ئىبارەت قۇللۇق ئېڭىنى ھايات پەلسەپىسى قىلغان خىتايلار يېڭى بىر فاشىست دۆلىتى قۇرۇۋاتقىنىدا، ئەجدادلىرىمىز مەدەنىيىتىمىزنىڭ، كۈچ-قۇۋۋىتىمىزنىڭ مەنبەسى بولغان ئىسلامىيەتنى، ئەركىنلىكنىڭ، گۈللىنىشنىڭ بىردىنبىر يولى بولغان ئازادىيەتنى، تىنچلىقنىڭ، ئىنسانىي ھەق-ھوقۇقلارنىڭ كاپالىتى بولغان ئادالەتنى، بىرلىكنىڭ، ھەمكارلىقنىڭ ئاساسى بولغان ئۇخۇۋۋەتنى جۇمھۇرىيىتىمىزنىڭ تۆت تۈۋرۈكى قىلىپ قوپۇرۇپ چىققان ئىدى. بۇ بايراق شۇنىڭغا شاھىت بولغان ئىدىكى، شەرقىي تۈركىستان خەلقى غالجىرلىق بىلەن بېسىپ كەلگەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كۈلىنى كۆككە سۇرۇپ، داد-پەرياد كۆتۈرگۈزگەن ئىدى. ئۇلارغا «بۇ زېمىننىڭ ئىگىسى بار» دېگەن ئىدى. ئۇلارنى «بۇلار قانداق خەلقتۇ ئۆلۈمدىن قورقمايدىغان، بەلكى ئۆلۈمنى قورقۇتىدىغان» دېگۈزگەن ئىدى. بۇ بايراق يەنە دەل دۇنيا تەرتىپى قايتىدىن ئورنىتىلغان دەۋرگە ئۇدۇل كېلىپ، تەنھا، بىقوۋۇل قالغان شەرقىي تۈركىستاننىڭ ئېچىنىشلىق تەقدىرىگە، خىتاي ئىشغالىيەتچىلىرىنىڭ مەينەت تىرناقلىرى بىلەن بۇ پاك زېمىننى ياۋۇزلارچە تىلغاشلىرىغا شاھىت بولغان ئىدى. يېرىم ئەسىردىن ئارتۇق ۋاقىتتىن بېرى شەرقىي تۈركىستان خەلقى دۆلەتسىز، بايراقسىز قالغان بولسىمۇ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قەلبىگە تىكلەپ، كۆك بايراقنى يۈرەك سوقۇشلىرى بىلەن تەڭ مەۋج ئۇرغۇزۇپ، ئۈمىد بىلەن سۇغۇرۇپ، ياشنىتىپ كەلدى. مۇھاجىرەتتە ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى يەتكۈچە تارتقان شەرقىي تۈركىستانلىقلارمۇ ھەرقايسى دۆلەتلەردە كۆك بايراقنى جەۋلان قىلدۇرۇپ، كوچىلارنى كۆكتە بوياپ، 21-ئەسىردىمۇ ئىشغالىيەت ئاستىدا تۇرۇۋاتقان، ھەتتا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈلۈۋاتقان بىر دۆلەتنىڭ بارلىقىنى، بۇ دۆلەتنى قايتىدىن قۇرۇپ چىقىش مۇجادىلىسىنىڭ بىر كۈنمۇ توختاپ قالمىغانلىقىنى ۋە توختاپ قالمايدىغانلىقىنى پۈتۈن دۇنياغا جاكارلاپ كەلدى. بۇ بايراق كەلگۈسىدە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، خىتاي زوراۋانلىقى ۋە ھىيلە-نەيرەڭلىرى بىلەن ۋەتىنىمىزنى ۋاقىتلىق ئىشغال قىلالىشى، خالىغانچە تالان-تاراج قىلالىشى، يەتكۈچە زۇلۇم قىلالىشى مۇمكىن. ئەمما شەرقىي تۈركىستان خەلقىنى تىز پۈكتۈرۈشكە، باش ئەگدۈرۈشكە مەڭگۈ قادىر بولالمايدۇ. بۇ بايراق يەنە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆز دۆلىتىنى پات يېقىندا يەنە بىر قېتىم قۇرۇپ چىقىدۇ ۋە پۈتۈن دۇنياغا ھەقىقىي ھۆرلۈكنىڭ، زۇلۇمغا باش ئەگمەسلىكنىڭ، ئادالەتلىك جەمئىيەتنىڭ يېڭى بىر ئۈلگىسىنى تىكلەيدۇ. ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق سىلكىنىپ، تولغىنىپ لەپىلدىگىنىچە ئۆز تۇپرىقىدا قايتىدىن تىكلىنىشىنى زارىقىپ كۈتمەكتە. مۇستەقىللىققا تەلپۈنگەن مىليونلىغان يۈرەكلەرمۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى ئۆز ۋەتىنىگە قايتىدىن تىكلەش ئارزۇسىدا تېپىچەكلىمەكتە. ئىنسانىيەت تارىخىنىڭ قانۇنىيىتى، دۇنيا ۋەزىيىتى بولسا بىزگە مۇستەقىللىق شەپىلىرىدىن بېشارەت بەرمەكتە. بۇ بېشارەت پۈتكۈل شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر نىشانغا قاراپ، ئورتاق ھەمكارلىق بىلەن كۈچ چىقىرىشىنى تەقەززا قىلماقتا. بۈگۈن بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىز. بۇندىن تەخمىنەن بىر ئەسىر مۇقەددەم ئەجدادلىرىمىز بۇ مۇبارەك كۈننى تارىخ ئابىدىسىگە ئويۇپ چىققان ئىدى. بىزمۇ پات يېقىندا ئەجدادلىرىمىزنىڭ روھىنى شاد قىلىپ، بۇ كۈننى تارىخ بېتىگە چوقۇم قايتىدىن يېزىپ چىقىمىز ۋە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قۇتلۇقلايمىز. ئىنشائاللا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، فىلىمنى كۆرۈپ ئۆتتۇق. ھەقىقەتەن بارلىق بۇ ئىككى جۇمھۇرىيەت يولىدا شېھىت بولغان پۈتۈن شېھىتلىرىمىزنىڭ روھى شاد بولسۇن، جەننەتتە بولسۇن ماكانى. ئىنشائاللا، بۇ جۇمھۇرىيىتىمىزنى قايتا، فىلىمنىڭ ئاخىرىدا دېيىلگەندەك، شۇنى قۇرۇش ئۈچۈن پۈتۈن خەلقىمىز ئۆزىنىڭ بارلىق تىرىشچانلىقىنى كۆرسەتمەكتە، كۆرسىتىشىمىز كېرەك. بىزمۇ ھەم شۇنىڭ جۈملىسىدىن تىرىشچانلىقلىرىمىزنى كۆرسىتىپ كېلىۋاتىمىز. ھۆرمەتلىك دوكتور، ئەمدى فىلىمدىمۇ سۆزلەپ ئۆتۈلگەندەك، بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزنى قۇرغانلار، پۈتۈن بۇنىڭ يولىدا كۈرەش قىلغانلارنىڭ ھەممىسى كەتتى. ۋە بىزگە نۇرغۇن بىر چوڭ بىر يۈك ئامانەتنى قالدۇرۇپ كەتتى ئەمدى. بۇنى ياشىغانلار ياشىدى، شېھىت بولغانلار بولدى. ئەمدى خىتاي تاجاۋۇزچىلىرى 49-يىلى رەسمىي ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، بارلىق جۇمھۇرىيەتنىڭ ئىزنالىرىنى ۋەتىنىمىزدىن يوق قىلىش ئۈچۈن، مەيلى ئۇ شەخس بولسۇن، مەيلى ئۇ باشقا ئىزنالار بولسۇن، سىيرىپ سۈپۈرۈپ، بۇ مىللەتنى تامامەن ئۆزىنىڭ شانلىق تارىخىدىن ئايرىش ئۈچۈن بارلىق رەزىللىكلىرىنى، بارلىق نىجىسلىقلىرىنى ئېلىپ باردى خىتاي ئەمدى. كېيىن بىر خەلقىمىزگە يېڭىدىن بۇ جۇمھۇرىيەتنى كۆرمەي كېيىن تۇغۇلغان ياكى چوڭ بولغان خەلقىمىزگە ئىككى جۇمھۇرىيىتىمىز قايسى شەكىلدە قانداق ئاڭلىتىلدى، تۇنجى كىملەر ئاڭلاتتى، مۇشۇ ھەقتە توختالغان بولساق. بولىدۇ، رەھمەت. ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە بىزنىڭ خەلقىمىزگە ۋە كېلەچەك ئەۋلادلارغا جۇمھۇرىيەت ھەققىدە ئۇچۇرنى بەرگەنلەر، يەنى 80-يىللارنىڭ ئاخىرى ۋە 2000-يىللارغىچە قەدەر بولغاندا ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ شاھىتلىرى بولغان ۋەتىنىمىزدە. خوش. 90-يىللار، يەنى 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىغا قەدەر بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ شاھىتلىرى بولغان. يەنى 80-يىللارنىڭكى ئوتتۇرا دەۋرىگە كەلگۈچە بىرىنچى جۇمھۇرىيەت ۋە ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ شاھىتلىرى بولغانلىقى ئۈچۈن قەشقەردە بىرىنچى جۇمھۇرىيەتكە قاتناشقان، مەسىلەن، بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكى مەدەنىيەت مىنىستىرى بولغان ئابدۇكېرىمخان مەخسۇم، زېرىپ قاراجىم دېگەن ئادەملەر ئىلىدا بولغانلىقى ئۈچۈن كىشىلەر ئۇلارنى كۆرۈش ئارقىلىق بىرىنچى جۇمھۇرىيەتنى خاتىرىلەيتتى. مەسىلەن، ئابدۇكېرىمخان مەخسۇم مەدەنىيەت مىنىستىرى بولغان بۇ ئادەم بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭكى مىنىستىر دەرىجىلىك بۈيۈكلەردىن بىرىدى دەيدۇ. زېرىپ قاراجىمنى كۆرگەندىمۇ شۇنداق دەپ خاتىرىلەيتتى. ئىككىنچى جۇمھۇرىيەتتىكىلەر كۆپلىگەن، يەنە بۇنىڭدا قاتناشقان مايور ۋە گېنېرال مايورلار 2000-يىلغىچە ياشىغانلىقى ئۈچۈن، بۇلارنىڭ كۆپى ئىلىدە ۋە ئۈرۈمچىدە بولغانلىقى ئۈچۈن، ئۇلارنى ئۇيغۇر خەلقى ھەر قېتىملىق كۆرگەن ۋاقىتتا، توي-تۆكۈن، نەزىر-چىراغدا، بۇلار ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭ شاھىتلىرى دېگەن قاراشتا بۇ ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەپ كەلدى. ھەتتا بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكى قۇرغۇچىلىرى، بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ سەركەردىسى بولغان غوجانىياز ھاجىمنىڭ قىزى جەمىلىخان 80 نەچچىنچى يىللارغىچە ئۈرۈمچىدە ياشاپ كەلگەن. غوجانىياز ھاجىمنىڭكى قوغدىغۇچىسى بولغان زىياۋۇدۇن ئاكام، بۇلار بىزگە قوشنا بولۇپ، بىز بىر مەھەللىدە ئولتۇرغان. بىز، مەسىلەن، جەمىلە خاچامنى ھەر قېتىم كۆرگەن ۋاقتىمىزدا، زىياۋۇدۇن ئاكامنى كۆرگەن ۋاقتىمىزدا، غوجانىياز ھاجىمنىڭ قوغدىغۇچىسى بولغان، غوجانىياز ھاجىمنىڭ قىزى دەيدىغان پۈتۈن مەھەللە ئەھلىدە ئۇلارغا ھۆرمەت بىر تۇيغۇسى بار ئىدى. بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكى، يەنى قۇرغۇچىلىرىدىن بىرى بولغان غوجانىياز ھاجىمنىڭكى ئائىلىسى دەيدىغان شۇنداق بىر ھۆرمەت بولاتتى. ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزگە كەلگەن ۋاقتىمىزدا، ئىككىنچى جۇمھۇرىيەتكە قاتناشقان كۆپلىگەن ئەسكەرلەر، جەڭچىلەر، پىيادە قىسىم بولسۇن، ئاتلىق بۆلۈكتە بولسۇن، بۇلار ئۈرۈمچىدە ياشىغانلىقى ئۈچۈن، ھەتتا مېنىڭ دادام، دادامنىڭ ئاكىلىرى، شۇنداقلا بۇلار بىلەن تەڭتۇش بولغان ساۋدا نوپكاملار، سادىروپ دەيدىغان شۇنداق بىر يۈرۈش ئادەملەر ئۈرۈمچىدە داۋاملىق بۇلارنىڭكى چايلىرى بولىدىغان، مەشرەپلىرى بولىدىغان. خوش. بۇلارنىڭ مەشرەپلىرىدە ياشلار قاتنىشىش ئارقىلىق، ياشلار ئارقىلىق بۇ ئىككىنچى جۇمھۇرىيەت يەتكۈزۈلگەن. بىرىنچى جۇمھۇرىيىتىمىز ۋە ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدىكى نەرسىلەر 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىغىچە بولغان ئارىلىقتا ئېغىز ئەدەبىياتى ئارقىلىق يېتىپ كەلگەن. 80-يىللارنىڭكى ئوتتۇرىلىرىدىن باشلاپ، ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ تارىخ ماتېرىياللار، تارىخىي ماتېرىياللار تەتقىقات ئىشخانىسى شىنجاڭ تارىخى ماتېرىياللىرى نامىدا بىر مەجمۇئە چىقىرىشقا باشلىدى. بۇ مەجمۇئەدە يەنى بىرىنچى جۇمھۇرىيەت ۋە ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدە شۇنىڭ شاھىتلىرى قەلەم تەۋرىتىپ، بۇ ھەقتە كۆپلىگەن ماقالىلەرنى يازدى. بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭكى شاھىتلىرىدىن بولغان باي ئەزىز دېگەن ئادەم شىنجاڭ تارىخى ماتېرىياللىرىدا مەھمۇد مۇھىتى بىلەن ئۆتكەن 14 يىل دەيدىغان ئۆزىنىڭ 14 يىللىق مەھمۇد مۇھىتى، يەنى بىرىنچى جۇمھۇرىيىتىمىز، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى ھەربىي قوماندانى مەھمۇد مۇھىتى بىلەن بولغان 14 يىللىق ھاياتىنى ئەسلەش ئارقىلىق بىرىنچى قېتىم قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ھەققىدە بىزگە ئۇچۇر بېرىپ ئۆتتى. ئىككىنچى قېتىملىق قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھەققىدە كۆپلىگەن ئىنسانلار بۇ ھەقتە ئەسلىمىلەرنى يازدى. ساۋدانوف، سادىروف قاتارلىق ئادەملەر بۇ ئەسلىمىلەرنى يېزىش ئارقىلىق بىرىنچى جۇمھۇرىيەت ۋە ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدىكى قىممەتلىك ماتېرىياللارنى يەتكۈزدى. دەل مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ شائىرىمىز، يازغۇچىمىز، مۇتەپەككۇرىمىز ئابدۇرېھىم ئۆتكۈر 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىدا ئىز ناملىق رومانىنى ئېلان قىلدى. يەنى ئىز ناملىق رومان، تارىخ رومانى تۆمۈر خەلىپىدىن باشلانغان تاكى بىرىنچى جۇمھۇرىيەت قۇرۇلغۇچە بولغان ئارىلىقتىكى پۈتۈن ۋەقەلىكلەرنى ئىز ۋە ئويغانغان زېمىن ناملىق رومانلىرى ئارقىلىق بىرىنچى جۇمھۇرىيەت ھەققىدە خەلققە تولۇق ئۇچۇر بەردى. يەنى شۇ ۋاقىتتىكى ياشلار بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلۇش ئەھۋالى ھەققىدە تارىخىي رومان ئارقىلىق بەلگىلىك بىر مەلۇماتقا ئېرىشتى. يەنى بۇ ئابدۇرېھىم ئۆتكۈر شۇ ۋاقىتتا بىرىنچى جۇمھۇرىيەت ھەققىدە ئەڭ ئەتراپلىق تەتقىقات ۋە ئىزدىنىش ئېلىپ بېرىش ئارقىلىق ئۆزىنىڭ ئىككى قىسىملىق تارىخىي رومانى ئارقىلىق بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنى سۈرەتلەپ، كەلگۈسى ئەۋلادلارغا ۋە يېتىلىۋاتقان ئەۋلادلارنىڭ روھىغا ۋە قەلبىگە بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ سىماسىنى يەتكۈزدى. خوش، خوش. ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدە كەلسەك، ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە ئەڭ ئاۋۋال قەلەم تەۋرەتكەن يازغۇچىلىرىمىزدىن ئىلىدىكى، يەنى ئىلى پېداگوگىكا ئىنستىتۇتىنىڭكى ئەدەبىيات ئوقۇتقۇچىسى ئابدۇراخمان قاھار ئەپەندىم ئىلى دولقۇنلىرى ناملىق بىر يۈرۈش تارىخىي رومانلىرى ئارقىلىق شۇ ۋىلايەت ھەققىدىكى، يەنى شەرقىي تۈركىستان ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدە تولۇق شۇ ۋاقتىدىكى جەڭچىلەرنىڭ، يەنى مۇجاھىدلارنىڭكى قەيسەرلىكى ۋە ئۇلارنىڭ ئۆلۈمدىن قورقماس روھىدىن ئىبارەت باتۇرلۇقى تەسۋىرلەنگەن تارىخىي رومانلىرى ئارقىلىق ئىلىدە كەڭ ياشلارنىڭ قەلبىگە ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭكى ئوتىنى ياقتى. مانا ئىككى دەۋردە قۇرۇلغان بۇ جۇمھۇرىيىتىمىز ھەققىدە بىزنىڭ قەلب تۆرلىرىمىزدىن ئورۇن ئالغان ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇراخمان قاھار قاتارلىق يازغۇچىلىرىمىز ئىككى جۇمھۇرىيەتنى سۈرەتلەپ بەردى. بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدىكى بۇ نەرسىلەر سۈرەتلىنىپ، خەلققە بىر روھىي جەھەتتىن ئاچلىقتا قالغان، جۇمھۇرىيىتى ھەققىدە ھېچقانداق مەلۇماتقا ئىگە بولمىغان، جاھالەتتىن قۇتۇلۇپ ئەمدى يورۇقلۇققا چىققان بىر خەلق ئىككى جۇمھۇرىيىتى ھەققىدە بۇ مۇتەپەككۇر شائىر يازغۇچىلىرىمىز ئارقىلىق تولۇق مەلۇماتقا ئېرىشتى. دەل مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 80-يىللاردا بۇ رومانلار ئېلان قىلىندى. 90-يىللارغا كەلگەن ۋاقىتتا تۇرغۇن ئالماسنىڭ مىللەتنىڭ كىملىكىنى تونۇتىدىغان، ئۇيغۇرنىڭ كىملىكىنى تونۇتىدىغان، ئۇيغۇرلار، قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى، ھونلار تارىخى ناملىق كىتابلار نەشر قىلىندى. ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى ھەققىدە، ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدىكى رومانلارنىڭ كېلىشى، ئارقىدىن ئۇيغۇرلارنىڭ كىملىكى، ئۇيغۇرنىڭ تارىخى ھەققىدىكى بۇ كىتابلارنىڭ باغلانتىسى بولغانلىقى ئۈچۈن، 90-يىللاردا بۇ رومانلار، بۇ ئەسەرلەر بارىن مۇجاھىدلىرىنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىش يولىنى ئاچتى. يەنى ئۇلار شۇ رومانلاردىن، شۇ ئەسەرلەردىن ئىلھام ئېلىپ تۇرۇپ، كۈرەش يولىنى تاللىدى. خوش. يەنى بىرىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدە ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇراخمان قاھار، تۇرغۇن ئالماس قاتارلىق يازغۇچى شائىرلىرىمىز تولۇق مەلۇماتلارنى يەتكۈزۈپ، خەلقنىڭ قەلبىگە بۈيۈك ۋەتەن تۇيغۇسىنى ياقتى. ئۇنىڭدىن كېيىن سۆيۈملۈك يازغۇچىمىز زوردۇن سابىر ئانا يۇرت ناملىق رومانى ئارقىلىق ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭكى مۇكەممەل سىماسىنى سىزىپ بەردى. يەنى بۇ نېمىنىڭكى، ئانا يۇرت رومانى يېزىش جەريانىدا زوردۇنكام ھەتتا نەنجىڭ، بېيجىڭ قاتارلىق يەرلەردىكى، شۇ يەردىكى بەزى ئارخىپلارنى، خىتاي مىللىي ئىشلار كومىتېتىنىڭ تەستىقى بىلەن بەزى ماتېرىياللارنى كۆرۈش پۇرسىتىگە ئىگە بولغانلىقى ئۈچۈن، شۇ ماتېرىياللارنى، تارىخىي ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزگە ئائىت ماتېرىياللارنى كۆرۈپ يۈرۈپ، شۇ ئارقىلىق يورۇقلۇققا چىقاردى. بىرىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە ئابدۇرېھىم ئۆتكۈر ئۇنداق بىر پۇرسەتكە ئېرىشەلمىگەنلىكى ئۈچۈن تارىخىي ھۆججەتلەرنى كۆرۈش، خەلق ئىچىدە تارىلغان ۋە ئۆزى ئاڭلىغان، شۇ ئۇرۇشلارغا قاتناشقان، بىرىنچى جۇمھۇرىيەتنى قۇرۇشقا قاتناشقان ئىنسانلارنىڭ، شاھىتلارنىڭ سۆھبەتلىرى ئارقىلىق ئىككى قىسىملىق روماننى يېزىپ چىقتى. خوش. ئانا يۇرت رومانى بولسا زوردۇن سابىرنىڭ نەنجىڭ، ئۈرۈمچى ۋە بېيجىڭدىكى ئىككىنچى جۇمھۇرىيەتكە ئائىت خىتاينىڭ ساقلاۋاتقان بەزى ئارخىپلىرىنى دۆلەت مىللەتلەر ئىشلىرى كومىتېتىنىڭ تەستىقى بىلەن كۆرۈش پۇرسىتىگە ئىگە بولغانلىقى ئۈچۈن بۇ ئىككى قىسىملىق بۇ ئانا يۇرتتىن ئىبارەت بۇ ترىلوگىيە كىتابلىرىنى يېزىپ چىقتى. يەنى بۇ ناھايىتى ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە، ئېلىخان تۆرىنىڭ، ئەخمەتجان قاسىمنىڭ، غېنى باتۇرنىڭ ۋە شۇنداقلا ئۇچ لايىھەدە قاتناشقان مۇجاھىدلىرىمىزنىڭ ئوبرازى تولۇق تەسۋىرلەنگەن مۇكەممەل بىر ترىلوگىيە ئەسىرى. يەنى شۇ ۋاقىتتىكى دوستويېۋسكىينىڭكى ئەسەرلىرىگە سېلىشتۇرۇپ نۇرغۇنلىغان شەرقىي تۈركىستاندا ماقالىلەر چىقتى. خوش، خوش. مائەلەسەپ بۇ ئەسەرنى كۆرۈشكە زوردۇنكام ئۆزى نېسىپ بولمىدى، ۋاپات بولۇپ كەتتى. زوردۇنكام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بېيجىڭدا ئۇچراشقان. بېيجىڭدا ئۇچراشقان ۋاقتىمدا زوردۇنكام نەنجىڭدىن قايتىپ كەلگەن ۋاقتىدا ئىكەن. نەنجىڭدە كۆرگەن بىر قىسىم ماتېرىياللار ھەققىدە، ھۆججەتلەر ھەققىدە سۆزلەشتۇق شۇ يەردە. بىزگە ئۇنداق پۈتۈن ھەممىسىنى كۆرسەتمەيدىكەن. پەقەتلا يۈزەكى بولغان بىر قىسىم ھۆججەتلەرنى كۆرسەتتى. شۇ ھۆججەتلەرگە ئاساسەن، مەن بۇ رومانلارنى يېزىۋاتىمەن دېدى. ئۆمرى قىسقا بولۇپ قېلىپ، بۇ ئۆزى يازغان روماننى نېمە قىلالمىدى. توغرا. زوردۇنكام بۇ روماننى دەسلەپتە يازغان ۋاقتىدا ئانا تۇپراق دېگەن ئىسىم بىلەن يازغان. ئۇ روماننىڭ تۇنجى ئورىگىنالىنى كۆرگەن ۋاقتىمدا زوردۇنكام ئانا تۇپراق دېگەن ئىسىم بىلەن قويغان بۇنى. كېيىن ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن بۇنى تەھرىرلەش جەريانىدا بۇ ئانا يۇرتقا ئۆزگىرىپ كەتتى. دەسلەپتە بۇ روماننى خەلق نەشرىياتىغا بەرگەن زوردۇنكام. شۇ ۋاقتىدا بۇ رومان ھەققىدە نۇرغۇنلىغان تالاش-تارتىشلار بولۇپ، ھەتتا ئۇ خەلق نەشرىياتى بېسىپ چىقىرىش ئىمكانىيىتىمىز يوق. بۇنىڭدا ئىككىنچى جۇمھۇرىيەت ناھايىتى تولۇق گەۋدىلەنگەن، خىتاينىڭ سىياسىتىگە ئۇيغۇن كەلمەسلىكى مۇمكىن دېگەن قارارنى چىقارغانلىقى ئۈچۈن خەلق نەشرىياتىدىن بۇ روماننى ياشلار نەشرىياتىغا ئۆتكۈزۈۋەتكەن. ياشلار نەشرىياتى مەخسۇس تەكشۈرۈش ئۆمىكى، 20 كىشىلىك بۇ تەكشۈرۈش ئۆمىكىدىن بىرىنى ھازىرلاپ، بۇ روماننى قايتا-قايتا تەكشۈرۈش ئارقىلىق، شۇ ۋاقتىدىكى نوپۇسلۇق شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇدىرلىرى، تېلېۋىزور كومىتېتىنىڭ نوپۇسلۇق كىشىلىرى شۇلار كۆرۈپ، ئۆزلىرىنىڭ پىكرىنى يازغاندىن كېيىن، بۇنى نەشرىيات ئاخبارات ئىدارىسىغا يوللاپ، ئۇ يەردىن تەشۋىقات بۆلۈمىگە يوللاپ، ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ. شۇلارنىڭ تەستىقىنى ئالغاندىن كېيىن، بۇ مەلۇم دائىرىدە تەھرىرلىنىش ئارقىلىق ئانا يۇرت رومانى كەڭ ئۇيغۇر جامائىتى بىلەن يۈز كۆرۈشتى. يەنى بىزنىڭ بىرىنچى جۇمھۇرىيىتىمىز ۋە ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە شىنجاڭ تارىخىي ماتېرىياللىرىدا بىر قىسىم ماقالىلەر ئېلان قىلىنغان بولسىمۇ، كېيىنكى ۋاقىتتا بۇلار ھەققىدە مۇكەممەل ئەسەرلەرنى يېزىپ بىزگە يەتكۈزگەن مەرھۇم يازغۇچىمىز ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇراخمان قاھار، تۇرغۇن ئالماس ۋە زوردۇن سابىردىن ئىبارەت بۇ نەمۇنە بولغان مىللىتىمىزنىڭ قەلب تۆرىدىن ئورۇن ئالغان يازغۇچىلىرىمىز ئۆزىنىڭ ئۆلمەس ئەسەرلىرى، تەۋرەنمەس ئىرادىسى ۋە پولاتتەك مىللەتنىڭ كېلەچىلىكىنى كۆرگەنلىكى ئۈچۈن بۇ ئەسەرلىرىدە بۇنى ئىپادىلەپ بېرىپ، بىزگە يەتكۈزۈپ بېرىپ كەتكەن. شۇڭلاشقا بىز مانا ئۇلار ۋاپات بولۇپ كەتكىلى خېلى بولسىمۇ، ھازىرغىچە ئۇلارنى بىز يەنە ياد ئېتىپ تۇرۇۋاتىمىز. مەسىلەن، بىرىنچى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە، ئىسلام جۇمھۇرىيىتى ھەققىدە قەلەم تەۋرەتكەن مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈر ئىز رومانىنىڭ بىرىنچى بېتىنى ئاچسىڭىز، مەھمۇد قەشقىرىنىڭ سۆزىدىن نەقىل ئالىدۇ. قەدىم ئىز، بىراۋنىڭ ماڭغانلىقىدىن دېرەك بېرىدۇ دەيدىغان. ئىككىنچىسى شېئىر. ئىز ناملىق شېئىرى بار ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئۆزىنىڭ. 1972-يىلى 6-ئاينىڭ 13-كۈنى تاماملىغان شېئىر ئىكەن شۇ. شۇ ئىز دېگەن شېئىرنى يازىدۇ. بىرىنچى بېتىگە قويىدۇ. يەنى، ياش ئىدۇق مۈشكۈل سەپەرگە ئاتلىنىپ چىققاندا بىز، ئەمدى چوڭ كارۋان بولۇپ ئاتالدۇق قالدۇرۇپ چۆللەردە ئىز. بۇ شېئىرنى ئوقۇسىڭىز، ئاخىرىدا نېمە دەيدۇ؟ قالدى ئىز، قالدى مەنزىل، قالدى ئۇزاقتا ھەممىسى، قالدى نى-نى ئارسلانلار دەشت-چۆلدە قەبرىسىز. قەبرىسىز قالدى دېمەڭ يۇلغۇن قىزالغان دارىدا. تاپقۇسى بىر كۈن بۇ قەبرىنى يا نەۋرىمىز، يا ئەۋرىمىز دەيدۇ. شائىر، يازغۇچى بۇ يەردە قەبرىنى بىر ۋەتەنگە ئوخشىتىۋاتىدۇ. بۇ ۋەتەن كۆمۈلدى دەيدۇ. بۇنى بىر كۈنى نەۋرىمىز يا چەۋرىمىز تاپىدۇ دەيدۇ. بۇ ئاجايىپ پاساھەتلىك بىر شېئىر. رومانغا كىرمەي تۇرۇپ، سىز كۆمۈلگەن بىر ۋەتەننىڭ سىيماسىنى يازغۇچى بىزگە سۈرەتلەپ بېرىۋاتىدۇ. ئاز ئىدۇق دەيدۇ، يەنى بىز ئاز ئىدۇق بۇ ۋەتەن سەۋداسى بۇ يولغا چىققان ۋاقتىمىزدا. ئەمدى كۆپەيدۇق دەيدۇ. ئەڭ ئاخىرسىدا تاپقۇسى بۇ قەبرىنى يا نەۋرىمىز يا چەۋرىمىز دەيدۇ. يا بۇ كۆمۈلگەن ۋەتەننى، يا نەۋرىمىز، يا چەۋرىمىز. ئۈمىدنى كېلەچەك ئەۋلادلارغا قالدۇرۇۋاتىدۇ. بۇ ئاجايىپ بىر شېئىر. ئاجايىپ بىر شېئىر. ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ بۇ ئىز ناملىق شېئىرى كېيىن ئۈچ ۋىلايەت ئىنقىلابىنىڭكى پىدائىي قىسمىدا ئەسكەر بولغان جەڭچى مەرھۇم مۇساجان روزى. مۇساجان روزى مېنىڭ تاغام بولىدۇ. يەنى مۇساجان روزى بىلەن زىيارەت قىلغان ۋاقتىمدا مەن بۇ ھەقتە سۆزلەشكەن. بۇ ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئىز ناملىق شېئىرىغا سەن قانداق بولۇپ بۇ كومپوزىتور بولۇپ، بۇ مۇزىكا ئىشلەپ قالغان دېسەم، ئىككىمىز ناھايىتى يېقىن ئاغىنە. بىز داۋاملىق سۆھبەت قىلىشتۇق. ئۆتكۈر دەيتتى، سەن ئۈچ ۋىلايەتتە نېمىلەرنى قىلدىڭ، قانداق نېمىلەرنى كۆردۈڭ دەيتتى. مەن ھاياتىمنى سۆزلەپ بېرەتتىم ئۇنىڭغا. مەن ئۇنىڭ ھاياتىنى، كۈرەش ھاياتىنى سۆزلەپ بېرەتتىم. مەن ئۇنىڭغا دېدىم، سەن ئارۇز ۋەزىن شەكلىدە بىر ھاياتىڭنى تەسۋىرلەپ، ۋەتەننىڭ سىماسىنى تەسۋىرلەيدىغان بىر شېئىر تاماملىغان بولساڭ سەن بولىدۇ دېدى. كېيىن بۇ شېئىرنى تاماملىدى دەيدۇ. 1972-يىللىرى شۇ ۋاقىتلارنىڭ ئۆزلىرىدە، 6-ئاينىڭ 10لىرى بولسا كېرەك. شۇ ۋاقىتلارنىڭ ئۆزى تاماملىغانلىقى ئۈچۈن مەن بۇنىڭغا مۇزىكا ئىشلىدىم. يەنى مۇزىكا ئىشلەيدىغان جەريان. شىمدە ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە ھازىرقى ۋاقىتتا بۇ ناخشا دۆلەت مارشىدەك ئېيتىلىپ يۈرىدۇ يەنە. مەسىلەن، ۋەتەن ئىچىدە تېلېۋىزورلاردا، رادىيولاردا بۇ ناخشا ئېيتىلغاندا خەلقىمىز قانداقتۇر ئۆزىنى تۇتۇۋالالماي بىر خىل يىغلايدۇ. ۋەتەن سۆيگۈسى، ۋەتەن سىماسى كۆز ئالدىغا كېلىدۇ. يەنى بۇ شېئىر ھازىرقىدەك شەرقىي تۈركىستان مارشىنى ئوقۇش ۋەتىنىمىزدە خەلققە پۇرسەت، مۇمكىنچىلىك بولمىغانلىقى ئۈچۈن، ئىز ناملىق ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ شېئىرىنى ۋە بۇ ناخشىنى ئوقۇش ئارقىلىق خەلقىمىز كۆمۈلگەن ۋەتىنىنى ئىزدەۋاتقانلىقىنى، يوقالغان تارىخىدىكى ئىچكى ۋەتەنگە بولغان سۆيگۈسىنى يىغىسى ئارقىلىق ئىپادىلەيدۇ. يەنى بىز ھازىرغىچە بولغان جۇمھۇرىيىتىمىزنىڭكى بىزگىچە يېتىپ كەلگەن مەلۇماتلارنى يەتكۈزگەن، سىماسىنى يەتكۈزگەن مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇراخمان قاھار، يەنى زوردۇن سابىر، تۇرغۇن ئالماس. ئاللا رازى بولسۇن، بۇلارنىڭ ياتقان ماكانى جەننەت بولسۇن. مۇشۇلارنىڭ ئەسەرلىرى ئارقىلىق بىز ھازىرغىچە ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزدىن، روھىيىتىمىز ئوزۇق ئېلىۋاتىدۇ، كۆڭلىمىز سۇ ئىچىۋاتىدۇ. شۇ، ئەلۋەتتە، بۇ پروگرامما مۇناسىۋىتى بىلەن ئۇلارغا جانابى ئاللادىن جەننەت تىلەيمەن. ئامىن، ئامىن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى، قۇتلۇق ئاكا، مۇشۇ، بۇ ئىككى مۇشۇ شانلىق جۇمھۇرىيىتىمىزنى ئەمدى سىز ئاباي سۆزلەپ ئۆتكەندەك، مۇشۇ خىلمۇ خىل بېسىملار ئىچىدە تۇرۇپ، خەلقىمىزگە بىر شەكىلدە ھەر خىل ئىپادىلەر بىلەن خەلقىمىزگە يەتكۈزۈشكە تىرىشقان بۇ يازغۇچىلىرىمىز، بۇ قەھرىمانلىرىمىز نېمە ئاقىۋەتلەرگە، قانداق ئاقىۋەتلەرگە دۇچار بولدى؟ بۇ ھەقتە بىراز. ئەلۋەتتە، ئەلۋەتتە، بىزنىڭ شائىرلىرىمىز، يازغۇچىلىرىمىز، يەنى شەرقىي تۈركىستاندا زىيالىيلار ئائىلىسى ئۇنتۇلماس پاجىئەلەرگە دۇچ كەلدى. ئۇنتۇلماس پاجىئەلەرگە دۇچ كەلدى. شۇ پاجىئەلەرنىڭ بىر پارچىسى مېنىڭ ئائىلەم. ھەتتا مەن ئۈرۈمچىدە باشلانغۇچ مەكتەپكە كىرىش پۇرسىتىگىمۇ ئېرىشەلمىگەن. ئائىلىمىز ئەكسىلىككە قىلاپچى دېگەن بىلەن. ئىلىنىڭ مەمەيۈز يېزىسىغا بېرىپ، شۇ يەردە ئوقۇشقا پۇرسەت بولغان بىزگە. ئۈرۈمچىدە ئابدۇرېھىم ئۆتكۈر، تۇرغۇن ئالماس، مۇشۇ قاتارلىق زىيالىيلارنىڭ ھەممىسى پالانغان. سىياسىي جەھەتتىن خىتاينىڭ سىياسىي ئۆلچىمىگە توغرا كەلمىگەنلىكى ئۈچۈن، بۇلار پانتۈركىست، پانئىسلامىزم، ئەكسىل ئىنقىلابچى دېگەن قالپاقلار بىلەن 57-يىلدىن كېيىن زور تۈركۈمدىكى زىيالىيلار تۈرمە-تۈرمىلەرگە قامالدى. سەھرا-سەھرالارغا سۈرگۈن قىلىندى. شۇ ۋاقىتتا سىزگە بىر مىسال شەكلىدە قىلىپ بەرسەم، زۇنۇن قادىر، ئۇيغۇر خەلقىنىڭ ئاتاقلىق يازغۇچىسى زۇنۇن قادىر دەيمىز، ئىمىنوپ ئائىلىسى دەيمىز، شۇلار تارىمغا قامالغان. شۇلار تارىمغا قامالغان. ئۆتكۈر ئەپەندىممۇ، شۇلارمۇ ھەممىسى قاماق ئىچىدە بۇلار. تۇرغۇن ئالماسمۇ ھەممىسى شۇنداق. چۈنكى ۋاڭ جىڭ 1949-يىلى شەرقىي تۈركىستاننى ئىگىلەپ بولۇپ، 1951-يىلى ۋاڭ جىڭنىڭ ماۋزېدۇڭغا بەرگەن دوكلاتىنى نېمە دەيدۇ دېسىڭىز، ئەخمەق ئۇيغۇرلارنى شۇنداق قىردىمكى، 50 يىلغىچە بۇلارنىڭ ئىچىدىن ئەكسىل ئىنقىلاب چىقمايدىغان ھالەت كەلتۈرۈۋەتتىم دەيدۇ. 1950-يىلدىكى خىتاينىڭكى شەرقىي تۈركىستانغا باستۇرۇپ كىرگەن ھەربىي قوراللىق ئەسكىرىنىڭكى گېنېرالى بولغان ۋاڭ جىڭنىڭ دوكلاتى. مەن ئۇيغۇرلارنى شۇنداق باستۇردۇمكى، 50 يىلغىچە بۇلارنىڭ ئىچىدىن ئەكسىل ئىنقىلاب چىقمايدۇ دەيدۇ. مانا كۆرۈڭ، باستۇرۇپ كىرگەن بىر گېنېرالنىڭ سۆزى. ماۋزېدۇڭ بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن، دوكلاتىنى ئاڭلىغاندىن كېيىن، بۇ شەرقىي تۈركىستاندا زور قىرغىنچىلىق ئېلىپ بېرىپتۇ. بۇ خەلقئارادىكى، ئەلۋەتتە، بىزنىڭ ھېلىقى ئوبرازىمىزغا تەسىر يېتىدۇ دەپ، بۇنىڭ قىرغىنچىلىقىنىڭ داۋام قىلماسلىقىنى توسۇش ئۈچۈن ۋاڭ جىڭنىڭ ئورنىغا ھازىرقى شى جىنپىڭنىڭ دادىسىنى ئەۋەتىدۇ. ۋاڭ جىڭنىڭ 1951-يىلى ماۋزېدۇڭغا يوللىغان دوكلاتىدا، 50 يىلغىچە بۇ ئەخمەق ئۇيغۇرلاردىن ئەكسىل ئىنقىلابچى كەلمەيدىغان ھالەتكە كەلتۈرۈۋەتتىم دېگەنلىكنىڭ ئۆزىدىن بىز شەرقىي تۈركىستاندا 49دىن ئېلىپ كېيىن ئېلىپ بېرىلغان قىرغىنچىلىقنىڭ زور پاجىئەلىرىنى كۆرۈپ كېتىمىز. ئەلۋەتتە. ئابدۇرېھىم ئۆتكۈر 10 نەچچە يىل تۈرمىدە، تۇرغۇن ئالماس 10 نەچچە يىل تۈرمىدە. ھەممىسى دېگۈدەك تۈرمە جازاسىنى كۆرۈپ چىقتى. نۇرغۇنلىرى ئۆلتۈرۈلگەن. نۇرغۇنلىغانلىرى ئۆلتۈرۈلدى، ئېتىلدى. 1958-يىلى چوڭ ئېتىشلارنى ئەپ بەردى. ھەتتا بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنى قۇرغان غوجانىياز ھاجىمنىڭ قىزى جەمىلە خاچامنىڭ، يەنى قىزى بولغان. غوجانىياز ھاجىنىڭكى نەۋرىسى. مەلىكە زىياۋۇدۇن ئۆلتۈرۈلدى. مەلىكە زىياۋۇدۇن قىيناپ ئۆلتۈرۈلدى. مەسىلەن، ھازىر ياشلار، شۇ ۋاقىتتىكى ياشلار ئەسلەپ ئېيتىدىغان بىر شېئىر بار. بۇلبۇللار سايرىشامدۇ كۆڭلى بولمىسا، قىز يىگىتلەر ئايرىلىشامدۇ دەردى بولمىسا دەيدۇ. شۇ شېئىر ھازىرغىچە قىلىدۇ. شۇ ۋاقىتلاردىكى، 50-يىللاردىكى ياشلار ھازىرغىچە ئېيتىدۇ بۇ ناخشىلارنى. شۇ مەلىكە زىياۋۇدۇننىڭ شېئىرى ئىدى. مەلىكە زىياۋۇدۇننى غوجانىياز ھاجىنىڭ نەۋرىسى بولغانلىقى ئۈچۈن ئاشۇنداق ئۆلتۈرۈۋەتتى. مەقسەت نېمە؟ بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ سىماسى ۋە بۇنىڭ ئەۋلادلىرىنى قويماسلىق. ئابدۇرېھىم ئۆتكۈر، تۇرغۇن ئالماس. شەرقىي تۈركىستاندا بۇ پاجىئەلەرگە ئۇچرىمىغان ئادەم يوق. بىرىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى جۇمھۇرىيەتكە قاتناشقان ئادەملەر، شاھىت بولغان ئادەملەرنىڭ ھەممىسى تۈرمە جازاسى كۆردى. ئائىلىسى ۋەيرانچىلىققا ئۇچرىدى. خوش. يەنى خىتاينىڭكى بۇ سىياسىتى قانداق دېسىڭىز، بىر مىللەتنى ۋەيران قىلىش ئۈچۈن ئاۋۋال ئۇنىڭ ئائىلىسىنى، ئىككىنچىسى ئۇنىڭ مائارىپىنى، ئۈچىنچىسى ئۇنىڭ سىمالىق، ئوبرازلىق بۈيۈكلىرىنى ئۆلتۈرۈپ تۈگىتىش ۋە ئۇلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلاشتۇرۇش. مۇشۇ شەكىلدە 78-يىلغىچە شەرقىي تۈركىستاندىكى زىيالىيلار بىر ئەركىن ھاۋادا نەپەس ئېلىپ باقمىدى. ئائىلىلەر ۋەيران بولدى، سۈرگۈن قىلىندى، بالىلار بىر يەرگە كېلەلمىدى. ھەتتا بىز ئوتتۇرا مەكتەپكىچە، باشلانغۇچ مەكتەپنىڭ ئاخىرقى يىللىرىغىچە ئۈرۈمچىگە كېلەلمىدۇق. يالغۇز بىزنىڭ ئائىلىمىز ئەمەس، نۇرغۇنلىغان ئائىلە. توغرا. ئىمىنوف ئائىلىسى دەيسىز، نۇرغۇنلىغان ئائىلىلەر مۇشۇلارغا نېمە بولدى؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئوقۇغۇچىلاردىنمۇ؟ ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدىمۇ ھازىر شاھىت بولغان تىرىكلىرى بار. مەسىلەن، بىزنىڭ ئەدەبىيات پېشۋايىمىز بولغان، ئوبزورچىلىقتا شەرقىي تۈركىستاندا بەلگىلىك تەسىرى زور بولغان سىدىق ھاجى روزى، شۇ ۋاقىتتىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ پېشۋالىرىدىن. شۇ سىدىق ھاجى روزىمۇ 10 يىل تۈرمە جازاسى كۆرگەن ئىنسانلاردىن بىرى. خوش. ھازىرقى تىرىك شاھىتلىرىمىزدىن. شۇ ۋاقىتتىكى ئومۇمىي شەرقىي تۈركىستاننىڭ مۇھىتىغا قارىسىڭىز، بۇلارنىڭ شېئىر ئەسەرلىرىدە، سۆزلىرىدە ۋەتەنپەرۋەرلىك تۇيغۇسى بولغانلىقى ئۈچۈن ۋە ياكى بىرىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ شاھىتلىرى بولغانلىقى ئۈچۈن بۇلار تۈرمىلەرگە قامالدى، كۆپلىگەنلەر ئۆلتۈرۈلدى. 78-يىلغا قارىغاندا خىتاي يەنە بۇ سىياسىتىنى، مەدەنىيەت ئىنقىلابىدىن كېيىن بۇ سىياسىتىمىزنى ئۆزگەرتتۇق دېدى. بىر قىسىم ئائىلىلەر جەم بولدى ۋە نۇرغۇنلىغان ئۇيغۇرنىڭ سەركەردە، مۇنەۋۋەر زىيالىيلىرى ئۆلتۈرۈلدى ۋە قامالدى. شۇنىڭدىن كېيىن قاپ قالغانلىرى قەلەم تەۋرىتىپ ئابدۇرېھىم ئۆتكۈر. ئابدۇرېھىم ئۆتكۈر خېلى ۋاقىتقىچە نازارەت ئاستىدا ياشىغان ئىدى. تۇرغۇن ئالماس، مۇشۇ قاتارلىقلار ئاشۇنداق. شەرقىي تۈركىستان تارىخىنى كىم يازسا، خىتايغا دۈشمەن بولۇپ كەلدى. ئابدۇرېھىم ئۆتكۈرمۇ بىرىنچى جۇمھۇرىيەتنى ئاڭلاتقانلىقى ئۈچۈن، رومانى بولغانلىقى ئۈچۈن، رومانلىرى چەكلەندى ۋە ئابدۇرېھىم ئۆتكۈرمۇ نازارەت ئاستىغا ئېلىندى. تۇرغۇن ئالماس ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى تونۇتقانلىقى ئۈچۈن، ئۇيغۇرلار، ھونلار تارىخى، قەدىمكى ئۇيغۇر تارىخى ناملىق ئۈچ كىتابى بىلەن نازارەت ئاستىغا ئېلىندى، كىتابى چەكلەندى. ئانا يۇرت رومانىمۇ شۇنداق بولدى. مائەلەسەپ، ئانا يۇرت رومانىنىڭ ئاپتورى زوردۇن ئاكام بالدۇر ۋاپات بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇ رومانلىرى ۋاپاتىدىن كېيىن چىقتى، ئەمما كېيىن چەكلەندى. ئەمما رومانلىرى نەشر قىلىنىش، يېزىلىۋاتقان ۋاقىتتا زوردۇن سابىر شۇ ئەسەرنى يېزىۋاتقان، چەت ئەلگە چىقىشى چەكلەنگەن زوردۇن ئاكامنىڭ. پاسپورتلىرى مۇسادىرە قىلىنغان. خوش. يەنى خىتاي بۇ ئۈچ ۋىلايەت، شەرقىي تۈركىستان ئىككىنچى جۇمھۇرىيىتىگە ئائىت ماتېرىياللارنى كۆرگەندىن كېيىن، بۇ چەت ئەلگە چىقىپ، يەنە باشقىچە بىر تەشۋىقتا ئەسەر يېزىپ قالمىسۇن دەيدىغان بىر ئەندىشىسى بولۇشى مۇمكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. خوش، خوش. يەنى شەرقىي تۈركىستان تارىخى، شەرقىي تۈركىستان ئەدەبىياتى، بۇ ھەققىدە ئىزدەنگەن مۇنەۋۋەر شائىرلىرىمىز ئۆلتۈرۈلدى، تۈرمىلەرگە قامالدى. بۇلار نۇرغۇنلىرى ۋەيران قىلدى. مەسىلەن، توختى قۇربان دەيمىز، خەلق نەشرىياتىنىڭ شۇ ۋاقىتتىكى مۇنەۋۋەر ئادەملىرىدىن. نۇرغۇنلىغان زىيالىيلىرىمىز ئۆلتۈرۈلدى. ئىمىنوف قاتارلىق ئىنسانلار تۈرمىلەرگە قامالدى ۋە تۈرمىلەردە ئىز-دېرەكسىز يوقىتىلدى. ئۇ ۋاقىتتىكى ئادەملەرنى قانداق دېسىڭىز، ھەتتا غوجانىياز ھاجىمنىڭ قىزى، نەۋرىسى مەلىكە زىياۋۇدۇننى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن قانداق ئاپىرىدۇ دېسىڭىز، ئاشۇ ئۆلتۈرۈلگەن يەرنىڭ ئۆزىدىلا زەمبىلگە سەپلا ئاپىرىدىكەن. 82-يىلىمۇ، 83-يىلى شۇ مەلىكە زىياۋۇدۇننىڭ جەسىتىنى كۆمگەن يەر نېمىدىكەن؟ شىمگودا. شىمگودا خىتايلار زاراتلىقى بىر يەرگە كۆمۈۋېتىپتىكەن شۇ ۋاقتىدا. بىز ئاشۇ ئانىسى جەمىلە خاچان بىلەن قوشنا بولغانلىقىمىز ئۈچۈن قىزىنىڭ جەسىتىنى تونۇسۇن دەپ بىز بىللە چىقتۇق شۇ يەردە. ئاشۇلارنىڭ جەسىتىنى ئاچتى. ئاشۇ ۋاقتىدا ئۆلتۈرۈلگەن ئادەملەرنىڭكى. نە كېپەن ئۇلاردا. ئاپىرىپلا شۇ گۈلدۈرلەپ تاشلايدىغان گەپكەن. چامغۇرنى كۆمگەندە كۆمۈۋەتكەن ئادەملەر. مەلىكە زىياۋۇدۇننىڭكى جەسىتىنى تاپالماي، ئەڭ ئاخىرىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆمۈشكە چىققان بىر تۇڭگان شوپۇر باركەن. تاپالماي پۈتۈن جەسەتلەرنى، 200دىن ئارتۇق جەسەت بار. تاپالماي ئانىسى يىغلاپ كەتتى، رەھمەتلىك جەمىلە خاچان. قىزىمنىڭ جەسىتىنى بولسىمۇ كۆرەي دەپ. تاپالمىغاندىن كېيىن ئۈچىنچى كۈنى بولغاندا تۇڭگان شوپۇر نېمە دېدى؟ مەن بۇ قىزنى چىققان ۋاقتىدا دېدى، گۈزەللىكىدىن دەيدۇ. بۇ قىزنىڭ گۈزەللىكىدىن مۇشۇنداق ئادەملەرنى ئۆلتۈرەمدىغاندۇ؟ نېمە دېگەن ۋەھشىيلىك دېگەن ئوي بىلەن مەن شوپۇر شۇ ۋاقىتتا چىققان دەيدۇ. يانچۇقۇمدىن ھېلىقى موما يەيمەن، نان يەيمەن دەپ سېلىۋالغان بىر سولياۋ بارتى دەيدۇ. تاشلىغان ۋاقتىدا بۇ قىز بالا دۈم ئوڭدىسىغا چۈشتى دەيدۇ زەمبىلدە. ماش قىزنىڭ يۈزى زېدە بولۇپ كەتمىسۇن گۈزەللىكى دەپ سوليونى يېپىپ قويغان دېدى ئاشۇ شوپۇر. سوليو يېپىقلىق بولغان جەسەت مەلىكە زىياۋۇلۇنىڭ جەسىتى دېدى. ۋاي ئاللا. شۇ شەكىلدە ئۇلارنىڭ جەسەتلىرى، ئىمىنوف دەيسىز، شۇ ۋاقىتتىكى سۇلتانوف دەيسىز، شۇلارنىڭ جەسەتلىرى شۇ يەرگە كۆمۈلگەن. مۇشۇ شەكىلدە شەرقىي تۈركىستاندىكى ئادەملەرنىڭ، ئىنسانلارنىڭ، ئائىلىسىدىكىلەرنىڭ پاجىئەسى شۇنداق. ھازىرقى 2015تىن كېيىن باشلانغان، يەنى بۇ لاگېر مەسىلىسى ئەمەس. شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقىنىڭ پاجىئەسى شۇنداق بىر پاجىئە. مەسىلەن، بۇ پاجىئەلەرنى قانداق تەسۋىرلىگەن دېسىڭىز، قەشقەر قىزى ناملىق رومانىدا تۇردى سامساق رەھمەتلىك شۇنداق دەيدۇ. مىڭ قەلەمكەش يېزىپتىكەن قەشقەر قىزى ھەققىدە قىسسە دەيدۇ. ئوقۇپ كۆرسەم بەرىنى ئاڭلىنىدۇ مۇڭ بىلەن قىسسە دەيدۇ. ئۇيغۇرنىڭ 49دىن كېيىنكى بولغان تارىخىي رومانلىرىدا ھەممىسىدە ئاڭلىسىڭىز، يىغا زارە ئۇيغۇرنىڭ پاجىئەسى. ئۇنىڭ ئالدىدىكى كۆچ-كۆچ قوشاقلىرى، مەسىلەن، ئىلىدىن كۆچكەن ئادەم، ھەممىسى يىغا زارە. بۇ مىللەت ئۆلۈم ئۈچۈن، يىغا ئۈچۈن، بەختسىزلىك ئۈچۈن تۇغۇلغانمىكىن دەپمۇ ئويلاپ قالىمەن بەزىدە. يەنى بۇ تېمىغا بەك كىرىپ كەتسەك، بۇنىڭدىكى ئۆلۈم، مەسىلەن، ئىمىنوفنىڭ جەسەتلىرىنىڭ بۇ نەرسىلىرىنى ناھايىتى ئۇزۇن ۋاقىت كېتىدۇ. قىسقىچىلا مۇشۇنداق توختىلايلى، ئۇكام. يەنى بۇ ناھايىتى ئۇيغۇر شەرقىي تۈركىستان تارىخىدىكى زىيالىيلارنىڭ چوڭ پاجىئەلىرىدىن بىرى. ئىنشائاللا بۇلارنىڭمۇ كەلگۈسىدە خىتايدىن ھېسابى بولۇپ قالار دەپ ئويلايمىز. ئەلۋەتتە، چوقۇم بولىدۇ. ئەڭ ئاخىرقىسى، يەنى شەرقىي تۈركىستان تارىخىنى يېزىشقا كىرىشكەن ئادەملەر قانداق پاجىئە ئۇچرايدۇ دېسىڭىز، ئۆلىدۇ. 90 نەچچىنچى يىللىرى شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە ئىزدىنىپ، دوكتورلۇق دىسسېرتاتسىيەسىنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھەققىدە يېزىۋاتقان توختى مۇزاتنى ئەسلەپ ئۆتۈشكە توغرا كېلىدۇ، ياپونىيەدە ئوقۇغان. توختى مۇزات، توكيو ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئۇيغۇر تارىخى ئوقۇۋاتقان دوكتور ئاسپىرانتى-دە شۇ ۋاقىت. شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە دوكتورلۇق دىسسېرتاتسىيەسىنى يازىدۇ. ئەينى سىنىپتا ئوقۇيدىغان، بىر سىنىپتا ئوقۇيدىغان خىتاي ۋاڭ كېمۇ بار. ئىككىسى تەڭ يازىدۇ بۇ تېمىدا. ئىككىسى ماتېرىيال ئىزدەپ شەرقىي تۈركىستانغا بارىدۇ. شەرقىي تۈركىستانغا بارغاندىن كېيىن توختى مۇزاتنى دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلىدى دەيدىغان بۆھتان بىلەن تۈرمىگە تاشلايدۇ. توختى مۇزاتنى تۈرمىگە تاشلايدۇ. يەنى شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغانلىقى ئۈچۈن. ۋاڭ كې سالامەت قايتىپ كېلىدۇ. توختى مۇزاتنىڭكى شەرقىي تۈركىستان تارىخى، شەرقىي تۈركىستان ئىككى جۇمھۇرىيەت ھەققىدىكى توپلىغان ماتېرىياللىرى، ئوچۇق ماتېرىياللار، شىنجاڭ تارىخى ماتېرىياللىرى، ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭ ژۇرناللىرىغا چىققان ماقالىلەر. ۋاڭ كېنىڭ خىتاينىڭ، يەنى ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مەركىزى ئۈرۈمچىدە ساقلاۋاتقان ئارخىپ ئىدارىسىدىن ئالغان بىرىنچى نومۇرلۇق ھۆججەتلەر. مەسىلەن، ۋاڭ كېنىڭ شۇ دىسسېرتاتسىيەسى يېزىلىپ، ۋاڭ كې سالامەت قايتىپ كەلدى. ۋاڭ كې شۇ ھەققىدىكى ماقالىسى كىتابىنى نەشر قىلدى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق ھەرىكەتلىرى دەيدىغان كىتابىنى. شۇ كىتابلىرى چىققان ۋاقتىدا بىز شۇ كىتابنى كۆردۇق. شۇ كىتابتا ئېلىخان تۆرىنىڭ ئاشكارىلانمىغان رەسىملىرى ھازىرغىچە بىزگە نېسىپ بولمىغان. ئېلىخان تۆرىنىڭكى جامىلەردە، مەسچىتلەردە سۆزلىگەن تەبلىغلىرى، شۇلارنىڭ تېكىستلىرىنى شۇ نېمە قىلدى. توختى مۇزاتنىڭ توپلىغان ماتېرىياللىرى ئوچۇق ماقالىلاردىن تەركىب تاپقان. ئۇيغۇر شەرقىي تۈركىستان تارىخىدا ئىزدىنىش قىلسا، بۇنىڭغا بېرىلىدىغان مۇكاپات ئۆلۈم. ۋاڭ كې خىتاي بولغانلىقى ئۈچۈن بۇنى يازدى، ئۇنىڭغا ھېچقانداق گەپ سۆز يوق. يەنى چۈنكى بۇنىڭ يېزىلىشىدا پاراللېل شەكىلدە يېزىلىدۇ. تۇرغۇن ئالماس ئۇيغۇرلار تارىخىنى يازغانلىقى ئۈچۈن نازارەت ئاستىغا ئېلىندى. ئۆمرىنىڭ ئەڭ ئاخىرىغىچە خىتاينىڭ بېسىم سىياسىتى بىلەن ۋاپات ئەتتى. لۈي جىشياڭ ئۇيغۇر تارىخىنى يازدى. ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭكى ئاكادېمىسىيەنى. ئۇ راھەت ياشىدى. ھەتتا شۇ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭكى مۇدىرلىق ۋەزىپىسىنى ئۆتىدى. خىتاينىڭ پۈتۈن ئىمتىيازلىرىغا ئېرىشتى. تۇرغۇن ئالماسنىڭ ۋاپاتى ئۇ يەردە ئۇنداق بولدى. ئەمدى ئەڭ ئاخىرقى ئىككىنچى جۇمھۇرىيەت ھەققىدە ۋە بىرىنچى جۇمھۇرىيەتلەر ھەققىدە ماقالە يېزىشقا تىرىشقان، كىتاب يېزىشقا، دوكتورلۇق دىسسېرتاتسىيەسىنى يېزىشقا توختى مۇزاتنىڭ پاجىئەسى نېمە بولدى؟ ئۆلتۈرۈلدى، ئۇكام، ئاينا بېيجىڭدا ئۆلتۈرۈلدى. سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈلدى. مەرھۇمغا ئاللا جەننەت ئاتا قىلسۇن. ئامىن. ۋاڭ كې ئىككىسى بىر سىنىپتا. ۋاڭ كې توكيودا ياشايدۇ. كوبې ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى ھازىر. پۈتۈنلەي ئۇيغۇرلارنىڭ ئىدېئولوگىيىسى، ئۇيغۇرلارنىڭ ئىجتىمائىي پەن ساھەسىدىكى، چەت ئەلدىكى ئاشۇ سەلبىي تەرەپتىن يېزىلىۋاتقان ماقالىلارغا بۇ قارشى تۇرىدىغان ماقالىلارنى يازىدىغان ئادەم. شەرقىي تۈركىستان، ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە يازغان كىتابىم بار. بۇنىڭ كىتابلىرىنى ئوقۇسىڭىز بىلىسىز. پۈتۈنلەي خىتاينىڭ نۇقتىئى نەزىرىدە تۇرۇپ، مەيداندا تۇرۇپ يېزىدىغان ئەسەرلەر. چۈنكى خىتاي شەرقىي تۈركىستان تارىخىنى يازسا، خىتاينىڭ مەيدانىدا تۇرۇپ يازىدۇ. ئۇيغۇر يازسا، ئۇيغۇرنىڭ مەيدانىدا تۇرىدۇ. خوش. خىتاي بۇنى ناھايىتى تولۇق تونۇپ يەتكەنلىكى ئۈچۈن توختى مۇزاتنى ئۆلتۈردى. تۇرغۇن ئالماسنى ئۆلتۈردى. ۋاڭ كې، ليۇ جىشياۋلار ئۆمرىنىڭ ئاخىرىغىچە خاتىرجەم ياشىدى. ۋاڭ كې ھازىرغىچە ياشاۋاتىدۇ، ئۇكام. خوش. يەنە يىغىپ ئېيتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ ئەدەبىياتى، ئۆزىنىڭ سەنئىتى ۋە ئۆزىنىڭ تارىخىغا ساھىب چىقسا، بۇنىڭغا قەلەم تەۋرەتكەنلەرنىڭ ئەڭ ئاخىرقى پاجىئەسى ئۆلۈم بىلەن ئاخىرلاشتى. يىغىپ ئېيتقان ۋاقىتتا ئۆزىمىزنىڭ تارىخىنى ئۆزىمىزگە ئاڭلىتىش ۋە ئۆزىمىز بۇ ھەقتە قەلەم تەۋرىتىشنىڭ ئۆزى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن قاتتىق چەكلەنگەن. ھازىرلا ئەمەس، كومپارتىيە زامانىسىدا ئەمەس، ياڭ زېشىن، جىن شۇرېن، شېڭ شىسەي دەۋرىدىمۇ بۇ داۋام قىلغان. توغرا. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى ئۇيغۇر خەلقىنى جاھالەتتە قالدۇرۇش، ئۆزىنىڭ كىملىكىنى تونۇتماسلىق، ئۆزىنىڭ تارىخىنى ئۇنتۇلدۇرۇش. بۇ خىتاينىڭ ئىستراتېگىيەلىك تاكتىكىسى كومپارتىيەنىڭ ئەمەس، ياڭ زېشىن، جىن شۇرېن، شېڭ شىسەيدىن تا ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستان تارىخى ۋە شەرقىي تۈركىستاننىڭكى ئومۇمىي سىياسىي ۋەزىيىتىدە قەلەم تەۋرەتكەن يازغۇچى شائىرلىرىمىزنىڭ ئەڭ ئاخىرقى پاجىئەسى ئۆلۈم بىلەن ئاخىرلاشتى. خوش، توغرا. ئاللا بارلىق ھەممىسىنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ھەقىقەتەن ئېچىنىشلىق بىر رېئاللىق تارىخ ئەمدى. ئەمدى سىزچە مۇشۇنداق ئەمدى سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك مۇشۇ شۇنچىۋالا قاتمۇقات تەكشۈرۈشلەردىن كېيىن خەلقىمىزنىڭكى كۆرۈشىگە مۇيەسسەر بولغان بۇ ئەسەرلەر، بۇنىڭ بىلەن تونۇدۇق ئەمدى ئىككى جۇمھۇرىيەت ھەققىدىكى خەۋەرلەرنى. ئانا يۇرت رومانىنىڭكى ئەسلى ئانا تۇپراق ئىكەنلىكىنى نۇرغۇن تەكشۈرۈشلەردىن كېيىن ئاندىن خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشكەنلىكىنى دېدىڭىز. مۇشۇ ئەسەرلەردىكى تارىخىي چىنلىق قايسى دەرىجىدە توغرا سىزچە ئەمدى؟ ئەمدى بۇنداق تارىخىي رومانلاردىكى تارىخىي چىنلىقلارنىڭ قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى، ئۇلار ئەلۋەتتە ئابدۇرېھىم ئۆتكۈر، زوردۇن سابىرلار تارىخنى رېئاللىق بىلەن تەسۋىرلەپ بېرىشكە تىرىشقان بولسىمۇ، خىتاينىڭ مەتبۇئات سىياسىتى بۇنىڭغا يول قويمايدۇ. خوش، خوش. بۇنىڭدىكى بىزنىڭ بىردىنبىر ئاپتورلارنىڭ خەلققە دېمەكچى بولغىنى نېمە دېسىڭىز، مۇشۇنداق بىر جۇمھۇرىيەت قۇرۇلغان، ئەي ئۇيغۇر خەلقى، ئەي ئۇيغۇرنىڭ نەسلى، سەن ئۇنتۇپ قالما. بىرىنچى جۇمھۇرىيەت 33 نويابىر 12دە، ئىككىنچى جۇمھۇرىيەت مۇشۇنداق قۇرۇلغان. سېنىڭ ئەۋلادلىرىڭ مۇشۇنداق، يەنى قەھرىمان ئىنسانلارتى، قەھرىمان مۇجاھىدلارتى. مۇشۇنداق جىھاد يولىنى تاللاش ئارقىلىق مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرگەن ئىدى دەيدۇ. بۇلاردىكى مەقسەت شۇ. بۇلار رېئاللىقنى، ئۇنىڭدىكى قەھرىمانلارنىڭ ئوبرازىنى، مەسىلەن، غېنى باتۇر ئوبرازىنى، تۆمۈر خەلپىنىڭ ئوبرازىنى، غوجانىياز ھاجىنىڭ ئوبرازىنى، مەسىلەن، رۇس ئەدەبىياتىدىكى ۋە ياۋروپا ئەدەبىياتىدىكى سپارتاكتەك ئۇنداق بۈيۈك قەھرىمانلار ئوبرازىنى يارىتىۋەتسە، خىتاي ھۆكۈمىتى بۇنىڭغا رۇخسەت قىلمايدۇ. ئاپتور، يەنى ئىككى يازغۇچىمىز شۇ ۋاقىتتىكى دەۋر سىياسەتكە ئۇيغۇن كېلىدىغان شەكىلدە ئۆزىنىڭ قەلىمىنى تەۋرىتىپ، ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىنى، بۇنىڭدىكى، يەنى ئەۋلادلىرىمىزنىڭكى، ئەجدادلىرىمىزنىڭ نەقەدەر قەھرىمانلىقىنى ۋەتەن خەلقىمىزگە يەتكۈزۈشلا. بۇنىڭدىكى چىنلىقلار ئەلۋەتتە خەلق ئىچىدىكى شاھىتلارنىڭ يازغۇچىلىرىمىزغا سۆزلەپ بەرگەن ۋەقەلىكلەر ئاساسىدا، ئوبرازلار ئاساسىدا تەسۋىرلىگەن بولسىمۇ، ئۇلار ھەقىقىي، مەسىلەن، بولۇپمۇ بىرىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى جۇمھۇرىيەتتىكى ئارخىپلارنى خىتايلار بىزگە كۆرسەتمەيدۇ. مەسىلەن، بىرىنچى جۇمھۇرىيىتىمىزدە قۇرۇلغان غوجانىياز ھاجىمنىڭ ئوبرازىنى خۇنۇكلاشتۇرۇش ئۈچۈن خىتايلار بۇنىڭغا ئىزچىل ھەرىكەت قىلىۋاتىدۇ ھازىر. بىرىنچى جۇمھۇرىيەتنى قۇرغانلار كىم ئۇ؟ غوجانىياز ھاجىم، مەھمۇد مۇھىتى مۇشۇلار. قۇمۇلدىن باشلانغان مۇجاھىدلار جىھادىنى قەشقەرگىچە ئەكېلىدۇ. قەشقەرگە كەلگەندىن كېيىن بۇ جۇمھۇرىيەت قۇرۇلىدۇ. قۇمۇلدىن باشلانغان تۆمۈر خەلپە قوزغىلىڭىدىن مۇجاھىدلارنىڭ جىھادى قەشقەرگىچە كېلىدۇ. يەنى ئىلىدا باشلانغان، نىلقىدا باشلانغان غېنى باتۇر باشلىقىدىكى مۇجاھىدلارنىڭ جىھادى كېڭەيگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئېلىخان تۆرە، ئۇنىڭدىن كېيىن ئەخمەتجان قاسىملار كېلىدۇ. ئېلىخان تۆرە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە غۇلجىنىڭ قازانچىدا تېۋىپلىق قىلىۋاتقان بىر ئادەم، ئۆلىما ئادەم. قازان ئىچىدە. قازان ئىچىدىكى مۇسا جىنكا مېنىڭ تاغاملارنىڭكى قوشنىسى، بۇلار ئاشۇ يەردە ئولتۇرغان. ئاشۇ دورا، يەرلىك كېسەللەر بولسا شۇ ۋاقىتتا تېبىپلىق قىلىۋاتقان ئادەم. ئەمدى بۇ بىزنىڭ يازغۇچىلىرىمىز خەلق ئىچىدىكى شۇلار ھەققىدىكى ئۇچۇرلار، مەلۇماتلار، شۇ ئىككى جۇمھۇرىيەت قاتناشقان شاھىتلارنىڭ ئاغزاكى بەرگەن مەلۇماتلىرىغا ئاساسەن قەلەم تەۋرەتكەن. ئەمدى بۇنىڭدىكى چىنلىق، ئەلۋەتتە، بۇلار ئۆزىنىڭكى ئەجدادلىرىنىڭ كۈرەش غايىلىرىنى ھەقىقەتەن قەلەم تەۋرىتىپ يازغۇسى كېلىدۇ. ئۇلار قەغەز يۈزىگە شۇنداق يازغان بىلەن، ئەمما مەلەسەپ خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىتى ئۇنىڭغا يول قويمايدۇ. خىتاينىڭ نەشرىياتچىلىقىدا شۇنداق سىياسەت باركەن، ھەتتا 49دىن كېيىن يېزىلغان ئەسەرلەر ئەمەس، ئۇنىڭدىن ئىلگىرىكى يېزىلغان كلاسسىك ئەسەرلەرنىمۇ ئۆزگەرتىۋېتىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇنداق سىياسىتى بولغانلىقى ئۈچۈن چەت ئەل ئەدەبىياتىدىمۇ نۇرغۇنلىغان نەرسىلەر، يەنى خىتاي ئەدەبىياتىدا ئۆزىنىڭ سىياسىتىگە ماس كەلمىگەن يەرلەرنى چىقىرىۋېتىپ تەرجىمە قىلىدۇ چەت ئەل ئەدەبىياتىدىمۇ. مەسىلەن، ئىنگلىز ئەدەبىياتى، غەرب ئەدەبىياتى دەيمىز، رۇس ئەدەبىياتى دەيمىز، ئۆزىنىڭ سىياسىتىگە ئۇيغۇن كەلمىگەن سۆز جۈملىلەر بولسا بۇنى چىقىرىۋېتىدۇ. ئەلۋەتتە، ئىشغالىيەتچى خىتايلار شەرقىي تۈركىستان تارىخى، شەرقىي تۈركىستان ئەدەبىياتىدا ناھايىتى سەزگۈرلۈكنى يولغا قويىدۇ. سەزگۈرلۈكنى يولغا قويغانلىقى ئۈچۈن بۇلار ناھايىتى سەزگۈرلۈك بىلەن بۇ كىتابلارغا مۇئامىلە قىلغان. لېكىن 80-يىللاردىن 90-يىللارغىچە خىتاي سىياسىتىدە، مەتبۇئاتچىلىقتا بىر قىسىم ئەركىنلىك بولغانلىقى ئۈچۈن، تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلار، ھونلارنىڭ تارىخى، ئۇيغۇر قەدىمكى ئەدەبىياتى، ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭكى ئويغانغان زېمىن، ئىز، بۇلار نەشر قىلىندى. ئابدۇراخمان قاغارنىڭ ئىلى دولقۇنلىرى قاتارلىق تارىخىي رومانلىرى. ۋە 90-يىلنىڭ ئاخىرىغىچە بىراز بوشلۇق بولغانلىقى ئۈچۈن ئانا يۇرتلار چىقتى. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى ياشلارنىڭ ئويغىنىشى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئويغىنىش ھەرىكىتى، يەنى ۋەتەن سۆيگۈسىنىڭ نەقەدەر بۈيۈكلۈكىنى سەزگەندىن كېيىن، بۇلارنى مەتبۇئاتلار ئارقىلىق، بۇلارنىڭ مەنىۋىيىتىنى بوغۇش ئارقىلىق بۇنى تۈگىتىشكە تىرىشتى. مەسىلەن، مازارلىقلارنى چاقتى. قەھرىمانلارنىڭ ئوبرازىنى خۇنۇكلاشتۇرۇۋاتىدۇ. مەسىلەن، غوجانىياز ھاجىم دەيمىز، ئۇنىڭدىن باشقا. ئەمما ئۆزىنىڭ قەھرىمانلىرىنى قانداق قىلىۋاتىدۇ دەيسىز؟ زوزۇڭتاڭدىن تارتىپ ماخۇسەن، ماجىڭيۇ دېگەن قاتارلىقلار شەرقىي تۈركىستاندا قىرغىنچىلىق ئېلىپ بارغانلاردا ھازىرقى تارىخىي ماتېرىياللارغا قاراڭ، قەھرىمان دەپ كۆرسىتىۋاتىدۇ. يەنى بىز ئۇلارنىڭ ئىشغالىيىتىگە ئۇچرىغانلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭ تارىخى ۋە ئەدەبىياتىمىزنى تولۇق ئىپادىلىيەلمىدۇق. ئەمدى شۇ يۈزىدىن ئۇلارغا ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇراخمان قاھار، زوردۇن سابىر، تۇرغۇن ئالماسلارغا ئەلۋەتتە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئۇلار كۈچىنىڭ يېتىشىچە خىتاينىڭ شۇ بېسىم سىياسەتلىرىدە شۇنچىلىك ئەسەرلەرنى يارىتىپ، بىزگە تارىخىمىزدىكى ئىككى جۇمھۇرىيىتىمىزنى ۋە ئۆزىمىزنىڭ كىملىكىمىزنى سىستېمىلىق شەكىلدە چۈشەندۈرۈپ بەرگەنلىكى ئۈچۈن، ئەلۋەتتە، مىللەت ۋە كەلگۈسى ئەۋلادلار ئۇلارغا ھەشقاللا ئېيتىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش، توغرا دەيسىز. ئەمدى مۇشۇ يەردە ئاۋايمۇ بىراز تىلغا ئېلىپ ئۆتتىڭىز مۇشۇ تارىخچى توختى مۇزاتنىڭكى پاجىئەلىك ئۆلۈمى ھەققىدە. دېگىنىڭىزدەك مۇشۇ تېخى ئۇ ئوچۇق ئاشكارا بولغان، مەتبۇئاتتا ئېلان قىلىنغان مەلۇماتنى ئىشلىتىشىگە قارىماستىن، ئۇ ۋاڭ كې دېگەن خىتاي ئەڭ بىرىنچى قول ماتېرىيالنى ئىشلەتكەن بولسىمۇ، بۇ ئىككىسى ئۇچرىغان پاجىئەنى دېدىڭىز. مۇشۇ ھەقتە بىراز تۈرمىگە تاشلىنىشى، ئۇنىڭ كەينىدىن مەن بۇ پروگراممىنى تەييارلاش جەريانىدا، بۇ توختى مۇزاتنىڭكى ھەقىقەتەن، توي قىلدۇرۇلۇشىدىن تارتىپ، قويۇپ بېرىلگەندىن كېيىنمۇ قانداق ياشىغانلىقىنى ياپونىيەلىك بىر مۇتەخەسسىسمۇ دەيدىكەن ئەمدى. سىز مۇشۇ ھەقتە بىراز بىر توختالغان بولساق. بولدى، توختى مۇزات، يەنى بېيجىڭدە مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان، ناھايىتى تالانتلىق، ئىقتىدارلىق، ئۇيغۇر تارىخىدا، ئۇيغۇر مەدەنىيىتىدە ئىزدىنىش ئېلىپ بارغان ئىقتىدارلىق بىزنىڭكى زىيالىيلىرىمىزدىن بىرى. كېيىن ئۇ بېيجىڭدا ئۇزۇن مۇددەت خىزمەت قىلىش جەريانىدا، ئۆزىنىڭ تەتقىقاتى ۋە ئىزدىنىشى بىلەن ياپونىيەگە ئوقۇش پۇرسىتىگە ئېرىشىپ، ياپونىيەگە كېلىدۇ ئائىلىسى بىلەن. ياپونىيەدە يەنە دوكتورلۇق، ئۇ يەردە ئوقۇۋېتىش جەريانىدا بۇنىڭ تېمىسى، يەنى شەرقىي تۈركىستان تارىخى، ئىككى جۇمھۇرىيەتكە ئائىت تارىخ تەتقىقاتى بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، سىز دوكتورلۇق دىسسېرتاتسىيەڭىزنى شۇ ئىشلار يۈز بەرگەن، ۋەقەلەر يۈز بەرگەن يەرلەرگە بېرىپ، بۇ تېمىلاردا ئىزدىنىش ئېلىپ بېرىشىڭىز توغرا كېلىدۇ. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بولسۇن، ئىككى جۇمھۇرىيەت ھەققىدىكى مەلۇماتلار، يەنى خىتاينىڭ تارىخىي ئارخىپلىرىدا شۇ يەردە ساقلانغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، بۇ تېمىدا ئىزدەنگۈچىلەر شۇ يەرگە بېرىپ، شۇنىڭدا ئىزدىنىدۇ. ۋاڭ كېمۇ ئىككىسى بىر سىنىپنىڭ، بىر ئوقۇتقۇچىنىڭ ئوقۇغۇچىلىرى. ئىككىسى تەڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا كېلىدۇ. ئاتالمىش. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا كېلىدۇ. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا كېلىپ، شۇ ئارخىپلارنى كۆرۈش جەريانىدا توختى مۇزات ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، ئارخىپ ئىدارىسىنىڭ دەرۋازىسى ئەمەس، ئۇنىڭكى بىرىنچى دەرۋازىسىدىنمۇ كىرەلمەيدۇ. مۇمكىن ئەمەس، ئۇ ئارخىپلارنى كۆرسەتمەيدۇ. توختى مۇزاتنىڭ پەقەت توپلىغان ماتېرىياللىرى ئاتالمىش شىنجاڭ تارىخى ماتېرىياللىرى ژۇرنىلىدا، ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭ، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئىلمىي ژۇرنىلىدا نەشر قىلىنغان نەرسىلەرلا. ئوچۇق ئاشكارا، ھېچقانداق سىر يوق ئۇنىڭدا. خوش. ئۇنى بىر كېچىدىلا شۇ ۋاقىتتىكى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مۇئاۋىن رەئىسى غوپۇر ئابدۇللا دېگەن مۇئاۋىن رەئىسنىڭ ئۆيىدىن چىقىۋاتقان ۋاقتىدا قولغا ئەپ كېتىدۇ. دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلىغان شۇ بەتنام بىلەن توختى مۇزاتنى 10 نەچچە يىللىق قاماق جازاسىغا مەھكۇم قىلىدۇ. خوش. ياپونىيە ھۆكۈمىتى ئارىلاشتى. ھەتتا، بۇ مەسىلىنى قىلىش ئۈچۈن توختى مۇزاتنىڭ ئوقۇتقۇچىلىرى ئارىلاشتى. نۇرغۇنلىغان ياپونىيەدىكى زىيالىيلار ھەرىكەت قىلدى. مائەلەسەپ بۇنىڭدا بىر نەتىجە چىقمىدى. توختى مۇزات يەنە ئۈرۈمچىدە تۈرمىگە قامالدى. تۈرمىگە قامىلىش جەريانىدا ئۇنىڭغا ھەم ياپونىيە ھۆكۈمىتىنىڭمۇ كۈچلۈك دەرىجىدە ھېلىقى ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتەلمەسلىكى سەۋەب توختى مۇزات خىتاي ۋەتەندىشى ئۇ ۋاقىتتا ئوقۇغۇچى بولغانلىقى ئۈچۈن. ياپونىيە گراژدانى بولمىغانلىقى ئۈچۈن پەقەت ئۇلار ئۇ شەكىلدىلا، بەلگىلىك دائىرە ئىچىدىلا سۆزلەشتى. توختى مۇزات تۈرمىدىن چىققاندىن كېيىن، ھەتتا توختى مۇزات تۈرمىدىن چىقىدىغان كۈنى NHKنىڭ، ياپونىيە تېلېۋىزىيەسىنىڭ تۈرمىنىڭ ئالدى ئىشىكىدە ساقلاپ تۇرىدۇ، توختى مۇزاتنىڭ تۈرمە ھېلىقى مۇددىتى توشۇپ چىقىدىغان كۈن. يوق توختى مۇزات. خىتاي توختى مۇزاتنىڭ چىقىدىغان كۈنىنىمۇ يوشۇرۇپ، ئۇنى ئالدى ئىشىكتىن ئەمەس، ئارقا ئىشىكتىن ئەپ كېتىدۇ. ھەتتا توختى مۇزات بىلەن بۇ NHKنىڭكى سۆھبەت ئېلىپ بارمىسۇن دېگەن شەكىلدە يۇرتىغا ئەكېتىدۇ ئۇنى. توختى مۇزاتنى ئەكېتىپ، يۇرتىدىن ئۈرۈمچىگە، بېيجىڭغا ئەكەلگەندىن كېيىن مەجبۇرىي ئۆيلىنىدۇ توختى مۇزات. ئۆزى تاپقانغا رۇخسەت قىلمايدىكەنغۇ؟ ئۆزى تاپقانغا رۇخسەت قىلمايدۇ. مۇشۇنى ئالىسە ئۆيلىنىسەن دەيدۇ شۇنىڭ بىلەن. ھەربىي رايوندىن بىرسىنى. ھەربىي رايون دەيدۇ ئەمدى ئۇنى. ئەمدى شۇنداق ھەر خىل گەپلەر بار بۇنىڭ ھەققىدە. بىز ئۆزىمىز بىلمەيمىز. توختى مۇزات تۇيۇقسىزلا ۋاپات بولىدۇ ئۆيىنىڭ ئىچىدە. توختى مۇزات بۇ جەريانىدا ئۇيغۇر مەدەنىيىتى ھەققىدە نۇرغۇنلىغان كىتابلارنى يازدى يەنە بېيجىڭدا. خىتاي تىلىدا نۇرغۇنلىغان كىتابلارنى چىقىردى. ناھايىتى ئىقتىدارلىق بىزنىڭ بىر تارىخچىمىز ئىدى. يەنى بۇنىڭ پاجىئەسى بىر خىتاي، بىر ئۇيغۇر، بىر تېما ھەققىدە، شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە كىتاب يېزىۋاتىدۇ. خىتاي پۈتۈن ئارخىپلارنى كۆرۈش پۇرسىتىگە ئىگە بولدى. بۇ ئوچۇق ئاشكارا ماتېرىياللارنى ئالغانلىقى ئۈچۈن دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلىدى دېگەن بەتنام بىلەن بولدى. توختى مۇزاتنىڭ ئۆزى بىلەن كەتكەن بولسا مەيلىتى. شۇ ۋاقتىدا ئاڭلىشىمچە توختى مۇزاتقا شۇنداق ماتېرىياللارنى بەردى دېگەن 300دىن ئوشۇق بالىلارنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئاڭلىغان. 300دىن ئوشۇق بالىلارنىڭكى. مەن ئۆزۈم بىلىدىغانلا بىر بالا بار، مائارىپ ئىدارىسى ئىشلەيدىغان. ئۇ بالىنىمۇ ئاشۇنداق نازارەتكە ئېلىنىپ نېمە بولغان؟ ئۇ نېمە سەۋەبتىن دېسەم، مەن توختى مۇزاتقا بىر پارچە ماقالە بەرگەنلىكىم ئۈچۈن دەيدۇ. ئۇنىڭدا بۇنىڭ پالاكىتىگە كەتكەنلىكى نۇرغۇنلىغان ئۇيغۇرلار بولغان. سەۋەب نېمە دېسىڭىز، بىر ئۇيغۇرنىڭ چەت ئەلدە، يەنى دوكتورلۇق دىسسېرتاتسىيەسىدە شەرقىي تۈركىستان تارىخىنى يېزىپ، بۇنىڭ ماھىيىتىنى، توغرىسىنى خەلقئاراغا ئاشكارىلاشنى خىتاي خالىمىغانلىقى ئۈچۈن ئۇنى يېرىم يولدىلا ئۇجۇقتۇرۇۋەتتى. ۋاڭكا خىتاي بولغانلىقى ئۈچۈن ئۇ راھەت كېلىپ كىتابلىرىنى نېمە قىلدى. ۋاڭكانىڭ شەرقىي تۈركىستان، مۇستەقىللىق كۈرىشى ھەققىدىكى بۇ ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە يازغان ئەسەرلىرىنى كۆرسىڭىز، ئىنگلىزچىسى بار، ياپونچىسى بار، خىتايچىسى بار بۇنىڭ. خىتايچىسى ھەتتا شياڭگاڭ جۇڭۋېن داشۈدە نەشر قىلىندى، ئىنگلىزچە ئامېرىكىدا نەشر قىلىندى، ياپونچە ياپونىيەدە قىلىندى. بۇ پۈتۈنلەي ئىككى جۇمھۇرىيەتنى كەمسىتىش، ئىككى جۇمھۇرىيەتنى، مەسىلەن، بىرىنچى جۇمھۇرىيەتنى 11-ئايدا قۇرۇلدى، 1-ئايدا ۋەيران بولدى. بۇنى قەشقەردىكى ئىنگلىز كونسۇللىرى قۇرۇپ بەردى دەيدۇ. ئىككىنچى جۇمھۇرىيەتكە بولغان باھاسىدا قانداق قىلىدۇ دېسىڭىز، ئىككىنچى جۇمھۇرىيەتتە ئېلىخان تۆرىنىڭ قەشقەر، ئىلىدىكى جامىلەردە قىلغان تەبلىغلىرىنى ئالىدۇ. تەبلىغلىرىنى ئېلىپ، نېمە دەيدۇ؟ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشى ئەمەس، بۇ دىنىي كۈرەش، جىھاد كۈرىشى دەيدۇ. بۇلار مۇستەقىللىق كۈرىشى ئەمەس، جىھاد كۈرىشى دەيدۇ. بۇ خىتاينىڭ سىياسىي نۇقتىئى نەزىرى بىلەن بىزنىڭ ئىككى جۇمھۇرىيىتىمىزنى نۇقتىغا بۇرمىلاۋاتىدۇ. بۇنىڭ شۇنداق يېزىلىشى، شۇنداق ئەسەرنى يورۇققا چىقىرىپ، خەلقئارادا شەرقىي تۈركىستان تارىخىدىكى ئىككى جۇمھۇرىيەتنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈشتىكى مەقسەت بۇ ۋاڭ كېنىڭ ئۆزىنىڭ ئىختىيارلىقىدا بولۇۋاتقان گەپ ئەمەس. بېيجىڭنىڭ بۇيرۇقى بىلەن بولۇۋاتقان ئىش، بېيجىڭنىڭ بۇيرۇقى بىلەن. بېيجىڭنىڭ بۇيرۇقى بىلەن بولغانلىقى ئۈچۈن توختى مۇزات ئايادا ئۆلىدۇ، تۈرمىدە ياتىدۇ، ئۆچۈرۈلىدۇ ئۇ. ۋاڭ كې بۇ ئەسەرنى بارلىققا كەلتۈردى. ئەسەرنى ئوقۇسۇن. ئەسەرنى مۇشۇ تېلېۋىزىيەنى، ئىستىقلال تېلېۋىزىيەسىنى كۆرۈۋاتقانلار ئىنگلىزچە، خىتايچىسى، ياپونچىسىنى كۆرسە بولىدۇ. قانداق شەكىلدە يېزىلغانلىقىنى. شۇنى كۆرۈش ئارقىلىق ۋانكانىڭ قايسى مەيداننى تۇتۇپ شەرقىي تۈركىستان ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە يازغانلىقىنى كۆرسىتىدۇ. ۋانكانىڭ ئۇنىڭدىن باشقا دۆلەت كىملىكى ۋە كىملىك دەيدىغان نۇرغۇنلىغان ماقالىلىرى بار. بۇنىڭدا ئالسىڭىز، ۋانكا ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ جەنۇب، شىمالنى، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قانداق يېرىنى ئايلىنىپ كېتىدۇ، ماقالە يازىدۇ. ھەتتا خىتايلار ئۇيغۇرلارغا جامىلەرنى سەپ بەردى. جامىلەرنى سەپ بەرسىمۇ، بۇلار مۇشۇ تېررورلۇق يوللىرىدا مۇشۇنداق ئىشلارنى قىلىدۇ دەيدىغان ماقالىلىرى بار ۋانكانىڭكى. بۇنىڭغا ياپونىيەدىكى زىيالىيلار تەرىپىدىن بىر رەددىيە قايتۇرۇلمىدىمۇ؟ بۇنىڭ رەددىيە قايتۇرۇلدى، بۇنىڭ بىلەن بولدى. ھەتتا ۋانكا بىز بار يىغىنغا كەلمەيدۇ. مەسىلەن، 2015-يىلى ئېچىلغان ئۇيغۇرشۇناسلىق يىغىنى ۋاقتىدا شۇ ۋانكا تەشكىللەپتىكەن. بىز كەلسەك، كەتتى. يىغىنغا كىرگىلى ئۇنىمىدى. يىغىنغا كىرگىلى ئۇنىمىدى. ئەمما بۇ خەلقئارادىكى ئۇيغۇر تارىخى ۋە ئۇيغۇرلارنىڭ سىياسىي ئاتموسفېراسىنى بۇ شەكىلدە، يەنى خۇنۈكلەشتۈرۈپ، قالايمىقانلاشتۇرۇپ بۇ ھەقتە ماقالە يازىدۇ. ئۇ ياپونىيەدە خىزمەت قىلىۋاتقان بىلەن خىتاي گراژدانى. ئۇ ئەسلىدە خىتاي مەدەنىيەت مىنىستىرلىكىدە ئىشلىگەن، بېيجىن مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان، ئۇيغۇرچىسى مۇكەممەل خىتاي ئۇ. ئۇيغۇرچىسى مۇكەممەل خىتاي. خىتاينىڭ مائارىپ مىنىستىرلىكىدە ئىشلىگەن، كېيىن ياپونىيەگە ئوقۇشقا كەلگەن. بۇنىڭ ھەتتا پاجىئەلىك بولغىنى، ھازىر بۇنىڭ تەربىيەلىگەن بىر قىسىم ئۇيغۇر ئوقۇغۇچىلىرى بار. ۋانكانىڭ كۆز قارىشى بويىچە، ئۇيغۇر تارىخىنى ۋە ئۇيغۇرنىڭ مەيدانىنى ئىپادىلەپ بېرىدۇ. بۇ پاجىئە ماۋۇ چەت ئەلدىكى. بىلدىڭىزمۇ؟ ۋەتەن ئىچىدىكى ئەمەس، چەت ئەلدىكى پاجىئە ماۋۇ. ھەتتا خېلى-خېلى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشكەننىڭ گېپى بار ئۇ ۋانكانىڭكى. سۆھبەت ئۆتكۈزۈپ، ئۇ ئۇيغۇرلار ئارقىلىق، ئۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى سىياسىي كۆز قارىشى ۋە ۋەتەندىكى بۇ ئەسەر، ئۇيغۇرلارنىڭ دوستى دەپ قارىلىۋاتقان، ھەر نېمىدە ئۇيغۇرلار تەرەپتە تۇرۇۋاتقان بىر ياپونىيەنىڭ بۇنداق شەرقىي تۈركىستان تارىخىنى بۇرمىلايدىغان بۇ خىتاينىڭكى ئادىمى بولغان بۇ ۋانكاغا پۇرسەت يارىتىپ بېرىشى. بۇ ئەمدى بۇ دېموكراتىك دۆلەت ئۇكام. دېموكراتىك دۆلەت بولغانلىقى ئۈچۈن سىز شەرقىي تۈركىستان ھەققىدە ئۆزىڭىزنىڭ قارىشىنى بايان قىلىپ، قانداق ئەسەر چىقارسىڭىز، ئۇ ئۆزىڭىزنىڭ ئىشى. دۆلەت ئۇنىڭغا مانداق قاراش چىقار، ئۇنداق قاراش چىقار دېگەن مەجبۇرىيەتنى قىلالمايۋاتىدۇ. مەتبۇئات ئەركىنلىكى دېگەن شۇ. بۇ يەردە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇنداقتا ھېچ بولمىسا، بۇنىڭ پۈتۈن يازغان نەرسىلىرىنى يوق قىلىپ تاشلايدىغان دەرىجىدە تېخىمۇ كۈچلۈك دەلىل-ئىسپاتلار بىلەن يازىدىغان زىيالىيلارغا ئەلۋەتتە بار. ئۇ يەردە چىقىۋاتىدۇ، ئۇنىڭ ھەققىدىكى ئۇنداق چىقىۋاتىدۇ. ئەمما خىتاي ھۆكۈمىتى ئىدېئولوگىيە ساھەسىدە ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق ئوبرازىنى خۇنۈكلەشتۈرىدىغان، چەت ئەلدە مۇشۇنداق زىيالىيلىرىنى يېتىلدۈرىدۇ بۇلار. مۇشۇنداق يېتىلدۈرىدۇ. مەسىلەن، شۇ يەردە ئۇيغۇرلارنىڭ ھەققى، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئىمپېرىيىسى ھەققىدە، ئۇيغۇرلارنىڭ قىسمەتلىرى ھەققىدە مۇشۇنداق ئەسەرلەر چىقىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا تاقابىل تۇرۇش ئۈچۈن خىتاي زىيالىيلىرى شۇنداق ئەسەرلەرنى مەيدانغا چىقىرىشى كېرەك. يەنى ئۇ يەردە ئۇيغۇرلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرىدىغان شۇنداق بىر ئەسەرلەر بولۇشى كېرەك. ئۇ دېموكراتىك دۆلەت. ئۇ نەشرىيات ئەركىنچىلىكى بار ئۇ يەردە. ئۇلارنى چىقارما، بۇنى دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا بىز ئۆزىمىزدىن كۆپلىگەن ئادەملەرنىڭ چىقىپ، چەت ئەل تىلىدە شۇ ئەسەرلەرنى ئاڭلىتىشىمىزدىكى، نىشان قىلغان، كۆپلىگەن ئەسەرلەرنى، ياشلارنى تەربىيەلەش توغرا كېلىدۇ. خوش، خوش. ئەمدى بۇ ۋانكا بىلەن توختى مۇزاتنىڭكى شەرقىي تۈركىستان ئىككى جۇمھۇرىيىتى ھەققىدە ئىزدەنگەن تېمىدىكى پاجىئە مۇشۇ. بۇنى سۆزلىسەك بەك ئۇزۇن تېما. توختىنىڭ بەلكى ھەتتا ئۆزىنىڭ ساۋاقدىشى توختى مۇزات ھەققىدە بىر ئىككى ئېغىز بىرەر بىر ماقالە يېزىپ قىلمىغاندۇ بەلكى ئۇ خىتاي. ھېچقانداق گەپ قىلمىدى. يەنى توختىنىڭ ئۆلگەنلىكى بۇنىڭغا پايدا-دە. پاجىئەلەرنى. بۇنىڭغا پايدا-دە بۇنىڭغا. بۇ ئىستراتېگىيەلەرنىڭ ھەممىنى بىلىدۇ-دە بۇ. توختىنىڭ ئۆلتۈرۈلۈشىنى، ئەڭ ئاخىرسى بۇ ئەسەرنى بۇنىڭ يورۇقلۇققا چىقىرىشىنى، بۇنى بىلىدۇ-دە بۇ. چۈنكى ئۇ توختى مۇزاتنىڭ بۇ ئەسەرلەر ھەققىدە ئىزدىنىۋاتقانلىقىنى، ئۇ بىر سىنىپتىكى ساۋاقدىشى ئىككى ئادەمنىڭ ئوخشاش بىر تېمىدا ئىزدىنىۋاتقانلىقىنى ئەلۋەتتە خەۋىرى بار-دە خىتاينىڭ. چۈنكى خىتاي ئۈچۈن شەرقىي تۈركىستان تارىخى ۋە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھەققىدىكى بۇنداق نازۇك تېمىلارنىڭكى چەت ئەلدە دەلىل-ئىسپات بىلەن يېزىلىشى خىتاي ئۈچۈن بىر چوڭ خەۋپ دەپ سانىلىدىغان ئىدېئولوگىيە ساھەلىرىدىن بىرى-دە. خوش، خوش، خوش. توغرا دەيسىز. توختى مۇزات ھەققىدە يېزىلغان بىر پارچە خىتايچە ماقالىدە ئۇنىڭ تېخى ئارخىپلارنى كۆرۈشكە ئۈلگۈرمىگەنلىكى ھەققىدە نەرسىنى يېزىپتۇ بىر كۆرۈرمىنىمىز. پەقەت ئۆزىگە كېرەك ماتېرىياللارنىڭ تىزىملىكىنى ئۇيغۇر رايونلۇق ئارخىپخانىدىكى بىر ئۇيغۇر كادىرىدىن سورىغانلىقى ۋە كوپىيە قىلىپ بېرىشنى ئۆتۈنگەنلىكى تىلغا ئالغان. نەتىجىدە بۇ ئۇرۇنۇشمۇ جىنايەت ھېسابلانغان. توختىنىڭ توپلىغان ماتېرىياللىرى جىنايەتكە كىرىدىغان ماقالىلەر ئەمەس ئۇ. پۈتۈنلەي ئوچۇق-ئاشكارا مەتبۇئاتلاردا ئېلان قىلىنغان. ۋانكانىڭكى ئەسىرىنى ئۇيغۇرلار كۆرۈپ باقسا بولىدۇ. ۋانكانىڭ ئەسىرىدە ئېلىنغان مەنبەلەر بۇ نەرسىلەرنى. ھەممىسى شۇنداق. بۇ ئىككىسىنىڭ ئاسمان زېمىن پەرقى بار. ئەمما توختى ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلىدى، سىرىنى ئوغرىلىدى دېگەن قالپاق بىلەن ئۇچۇر. مەقسەت بۇنىڭغا يازدۇرماسلىق بۇ نەرسىنى. توغرا دەيسىز. خوش، ئەمدى بۈگۈنكى پروگراممىمىزمۇ ئاخىرلىشىپ قالغىلى تۇردى. ۋانكا ھەققىدىكى، بۇنىڭ ئەركىن يۈرۈشى ھەققىدىكى بىر سوئالىم بار، ئۇنىڭغا ئاساسىي جەھەتتىن جاۋاب بېرىۋەتكەن بولدىڭىز، نېمە ئۈچۈن جازالانمىغانلىقى ھەققىدە. چۈنكى ئۇ خىتاينىڭكى ئىشىغا كەلگەن شەكىلدە يازغانلىقى ئۈچۈن بولغانلىقىنى بىلگەن بولدۇق. باشقا ئەمدى بۈگۈنكى پروگراممىمىز ھەققىدە دەيدىغان بىر ئاخىرىدا گېپىڭىز بولسا، شۇنى ئاڭلىساق بولمىسا. ئەلۋەتتە، بىزنىڭ بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە شەرقىي تۈركىستاندا ئۆتكەن، يەنى يازغۇچىلىرىمىزدىن ئابدۇرېھىم ئۆتكۈر، زوردۇن سابىر، ئابدۇراخمان قاھار، تۇرغۇن ئالماس قاتارلىق يازغۇچىلىرىمىز بىزگە يەتكۈزدى. ئۇنىڭدىن باشقا، قازاقىستان، ئۆزبېكىستان، ئوتتۇرا ئاسىيادىكى يازغۇچىلىرىمىزدىن زىيا سەمىدى قاتارلىق نۇرغۇنلىغان مۇنەۋۋەر يازغۇچىلىرىمىز، تارىخچىلىرىمىز، ئۇلارمۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە نۇرغۇنلىغان ئەسەرلەرنى ۋە رومانلارنى يازدى. ئەمدى بۈگۈنكى بىز پروگراممىدا پەقەتلا شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمى ئاستىدا ئىشغالىيەتتە ياشاۋاتقان ئۇيغۇر تارىخى ھەققىدە سۆزلىگەنلىكىمىز ئۈچۈن، قازاقىستاندىكى مەشھۇر تارىخچىلىرىمىز ۋە يازغۇچىلىرىمىز ھەققىدە توختالمىدۇق. ئەلۋەتتە، بىزنىڭكى ئوتتۇرا ئاسىيادىمۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە نۇرغۇنلىغان ئەسەرلەر، نۇرغۇنلىغان رومانلار بارلىققا كەلدى. شۇ يەردىكى يازغۇچىلىرىمىز، شائىرلىرىمىزمۇ شۇ يەردىكى ياش ئەۋلادلارنىڭ يېتىلىشى، شۇلارنىڭ ۋەتەنپەرۋەرلىك تۇيغۇسىنىڭ ئۆرلىشىگە ۋە كەلگۈسى ئەۋلادلارنىڭ بۇ بۈيۈك تارىخىمىزنى ئۇنتۇپ قالمىغانلىقى ئۈچۈن بۈيۈك تۆھپىلەرنى قوشقان. ئۇلارنىڭمۇ يەنە ياتقان ماكانى جەننەت بولسۇن. بىز يەنە شەرقىي تۈركىستان تۇپرىقىدا ئۆتكەن يازغۇچى شائىرلىرىمىز ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە قەلەم تەۋرەتكەن مۇشۇ ھەقتە توختالدۇق. ئىنشاللا كېيىنكى بىر پۇرسىتىمىز بولغان ۋاقتىدا ئۇ قازاقىستاندا ئۆتكەن كۆپلىگەن يازغۇچىلىرىمىز، شائىرلىرىمىز، تارىخچىلىرىمىز بار. ئۇلار ھەققىدىمۇ توختىلىمىز. يالغۇز بىزنىڭ ئىككى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە شەرقىي تۈركىستاندىلا ئەمەس، قازاقىستاندىمۇ، ئوتتۇرا ئاسىيادىمۇ نۇرغۇنلىغان مۇنەۋۋەر ئەسەرلەر بارلىققا كەلگەن. ئۇلاردىنمۇ يازغۇچىلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. كېيىن بىر پۇرسەت تېپىلغاندا بۇ ھەقتە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن باشقا چەت ئەلدە ئۆتكەن، مۇھاجىرەتتە قەلەم تەۋرەتكەن پولات قادىرى ئۆلكە تارىخىنى يازدى. مۇھەممەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن قاتارلىق لىدېرلىرىمىز ئۆزىنىڭكى ئۆلمەس ئەسەرلىرى بىلەن شەرقىي تۈركىستان تارىخىنى چەت ئەلدە يېتىلىۋاتقان ئۆسمۈرلەرگە ۋە ياش ئەۋلادلارغا قالدۇرۇپ كەتتى. بۇنىڭدىن كېيىن ئۇلار يەتكۈزگەن دەۋردىن كېيىنكى دەۋرلەرنىڭ ھازىرقى مۇشۇ پاجىئەلەرنىمۇ تارىخچىلىرىمىز رەتلەپ، كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزگۈدەك شۇنداق بۈيۈك ئەسەرلەرنى بارلىققا كەلتۈرۈشىمىز ئۈچۈن ھەممىمىز بىر يەڭدىن باش چىقىرىپ ئىزدىنىشىمىزگە توغرا كېلىدۇ. توغرا دەيسىز. يەنى ھازىرغىچە بولۇۋاتقان ئارىلىقتىكى پاجىئەلەرنى دەۋر بۆلگۈچ، دەۋرگە بۆلۈش ئارقىلىق 49تىن ھازىرغىچە بولغان ئارىلىقتىكى بۇ پاجىئەلەردە ئۇيغۇرلار قانداق تراگېدىيەگە بارلىققا كەلدى؟ خوش، خوش. شەرقىي تۈركىستان تارىخىنىڭ خىتاي كومپارتىيىسى ئىشغالىيىتىدىن كېيىنكى پاجىئەلىرى، ئەلۋەتتە، بىز بۇنى قىسىم-قىسىملەپ يازساق، توغرا. مىللىتىمىزنىڭ دەردىنى، خىتاينىڭ زۇلۇمىنى قانچىلىك يازساق، بۇ تۈگىمەيدۇ. توغرا دەيسىز. بۇنى كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزۈش، كەلگۈسى ئەۋلادلارغا بۇنى بىلدۈرۈش، مۇھاجىرەتتە ياشاۋاتقان بىزنىڭكى زىيالىيلىرىمىزنىڭكى، دەرنەكلىرىمىزنىڭكى، تەشكىلاتلارنىڭكى مەجبۇرىيىتى دەپ قارايمەن. توغرا دەيسىز. يەنى بۇ ئەلۋەتتە مۇھىم ئىشلار. مەسىلەن، تارىخىمىزدا بۇ تارىخىمىزنى ياراتقان، ھازىرغىچە بولغان سابىت داموللام، غوجانىياز ھاجىم، ئېلىخان تۆرە، ئەخمەتجان قاسىم، مەھمۇد مۇھىتى، ئۇنىڭدىن كېيىن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەت ئىمىن بۇغرا، ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى ۋە داھىيسى رابىيە قادىر خانىم، بۇلارغا ئىلاھىي تامغا ئۇرۇلغان ئىنسانلار. بۇنى بىر دەرنەك، بىر تەشكىلات ئۇلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرەلمەيمىز، بىر تارىخچى بۇلارغا ئىلاھىي تامغا ئۇرۇلغان دەۋرىمىزگە يېتىپ كەلگەن ۋە تارىخىمىزدا ئۆتكەن داھىيلار. شەرقىي تۈركىستان يەنە مۇستەقىللىق كۈرىشى ئەمەلگە ئاشقاندا، ۋەتىنىمىز ئەسلىگە كەلگەندە، بۇلارنىڭ ئىسىملىرىنى ئالتۇن ھەرپلەر بىلەن يازىمىز. شۇڭلاشقا خەلقىمىز ھەر زامان تارىخىدا ئۆتكەن ۋە ھازىرقى زامان تارىخىدا ياشاۋاتقان ئىلاھىي تامغا ئۇرۇلغان داھىيلارنىڭ ۋە رەھبەرلەرنىڭ قىممىتىنى بىلىشى كېرەك. تارىخنىڭ ئۆتۈشى بىلەن تارىخىي شەخسلەرنى، بەزى داھىيلارنى، لاي ھەيكەللەرنى تەييارلايمىز دەپ ئاۋارە بولساق، لاي ھەيكەللەر يالتىراق قەغەزلەر بىلەن ۋاقىتلىقلا پارقىرايدۇ. تارىخنىڭ شامىلى، تارىخنىڭ بوران-چاپقۇنلىرى لاي ھەيكەللەرنى بەرىبىر ئۆرۈپ تاشلايدۇ، ئۇكام. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز ئۆز تارىخىدا ئۆتكەن قەھرىمانلارنى، داھىيلارنى ۋە ھازىرقى زاماندا بولۇۋاتقان بۈيۈك شەخسلىرىمىزنى ھۆرمەتلىشى، بۇلارنىڭ قىممىتىنى بىلىپ كېلىشىمىز كېرەك. يەنى بىر مىللەت تارىخىدا بىر داھىي، بىر رەھبەر 100 يىلدا، 50 يىلدا بىر كېلىدۇ. تۇرغۇن ئالماستەك، ئابدۇرېھىم ئۆتكۈردەك، ئابدۇراخمان قاھاردەك، زوردۇن سابىردەك يازغۇچى شائىرلىرىمىز 100 يىلدا بىر كېلىدۇ. خوش، خوش. ئۇلارنىڭ ئاتلىرى، ئىسىملىرى ئالتۇن ھەرپلەر بىلەن يېزىلىدۇ. يەنى شۇنىڭ ئۈچۈن مىللەت ئۆزىنىڭ زىيالىيلىرىغا ساھىب چىقىشى كېرەك، قەھرىمانلىرىغا چىقىشى كېرەك. تارىختا ئۆتكەن قەھرىمانلىرىمىزغا ۋە مەۋجۇت بولۇۋاتقان قەھرىمانلىرىمىزغا ئىزدەنمەي تۇرۇپ، تارىخىي ئارقا كۆرۈنۈشنى تەتقىق قىلماي تۇرۇپ، بۇلارغا جاۋاب، بۇلار ھەققىدە ھېچ ھېلىقى ئۆزىمىزنىڭ كۆز قاراشلىرىمىزنى بايان قىلىش، مېنىڭچە، بالدۇر دەپ قارايمەن. خوش، خوش. ئۇ ۋاقىتتىكى تارىخىي شارائىتلارنىڭ چىنلىقىنى بىز ھۆججەتلەرنى كۆرەلمىگەنلىكىمىز ئۈچۈن ئۇلارنىڭ قانداقلىقىنى بىلمەيمىز. بىز لېكىن ئۇلارنىڭ قەلبىمىزدىكى بۈيۈك قەھرىمان، مىللەت، ۋەتەن ئۈچۈن قوشقان تۆھپىلىرىنى كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزۈش، بۇ بىزنىڭ بۇرچىمىز. توغرا دەيسىز. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭ داھىيلىرىنى، شائىر يازغۇچىلىرىنىڭ قىممىتىنى بىلمىگەن مىللەت ۋەتەننىڭ قىممىتىنى بىلەلمەيدۇ. توغرا. شۇنىڭ ئۈچۈن بىز تارىخىمىزدا ئۆتكەن بۇ يازغۇچىلارنى، شائىرلارنى مانا ھازىرغىچە خاتىرىلەپ ئولتۇرۇۋاتىمىز. ئۇلارنىڭ ئەسەرلىرى بىزگە روھىي ئوزۇق بېرىۋاتىدۇ. ئەلۋەتتە. ئەمدىكى گەپ، خىتاي ئىشغالىيىتىدىن ھازىرغىچە بولۇۋاتقان زۇلۇمنى قانداق تارىخىي ماتېرىياللارغا ئاساسلىنىپ تۇرۇپ، قانداق تارىخىي شاھىتلارنى زىيارەت قىلىپ تۇرۇپ، كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزۈپ بېرىمىز، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بۇ ھەقتە ئويلىنىشىمىز كېرەك. توغرا دەيسىز. بۇ ھەقتە ئويلىنىشىمىز كېرەك. توغرا دەيسىز. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز بىر يەڭدىن باش چىقىرىپ، زىيالىيلىرىمىز، ۋەتەنپەرۋەر، مەرىپەتپەرۋەر كارخانىچىلىرىمىز بۇنىڭغا باش قاتۇرۇپ، مەخسۇس بۇ تېمىلاردا كىم قايسى دەۋرنى يازىدۇ؟ 49دىن 59غىچە بولغان 10 يىل. 59دىن 69غىچە بولغان، 69دىن 79، دەۋرلەر بويىچە. دەۋرلەر بويىچە بۇنى يازسا بولمايدۇ. ھازىر نۇرغۇنلىغان يازغۇچىلار چىقىپ كەتتى. ئەقلىڭىز ھەيران قالمايدۇ. ئانىسى بىلەن دادىسىغا پەش چېكىتنى قويۇپ، خەت يازالمايدىغان ئادەم بىر كېچىدىلا بىر كىتابلارنى يېزىپتۇ. ئەقلىڭىز ھەيران قالىدۇ. ئەستەغپىرۇللا. ئۇنداق كىتابلار قانداق بولىدۇ دېسىڭىز، ۋاقىتلىق يالتىرايدۇ، كېيىن قاپ قالىدىغان كىتابلار. ئەمما بۇنداق تارىخىي كىتابلىرىمىزنى قانداق يېزىشىمىز كېرەك دېسىڭىز، دەۋرلەر بويىچە، شۇ دەۋرلەرگە شاھىت بولغان، شۇ دەۋرلەر ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان بىر قىسىم نۇرغۇنلىغان تەتقىقاتچىلىرىمىز بار، نۇرغۇنلىغان زىيالىيلىرىمىز. ئەلۋەتتە، بىز قىلىپ كېتەلەيمىز بۇنى. ئەلۋەتتە، بىز قىلىپ كېتەلەيمىز. بۇنى بىر تەتقىقات گۇرۇپپىلىرىنى قۇرۇپ، شۇ شەكىلدە ئېلىپ بارساق، كەلگۈسى ئەۋلادلارغا بۇنى يەتكۈزۈش بىزنىڭكى، بىزگە بېرىلگەن مەجبۇرىيەت بۇ. بۇ بىر ئامانەت. بۇ ئامانەتنى بىز كەلگۈسى ئەۋلادلارغا قانداق يەتكۈزىمىز؟ بۇ ناھايىتى مۇھىم ئىش. ئىنشائاللا، ۋەتىنىمىز ئەسلىگە كېلىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ، ۋەتەنگە قايتساق، ئەلۋەتتە، بۇنى مۇكەممەل يېزىش ئىمكانىيىتىمىز بولىدۇ. ئەمما ئۇ ئەمدى كەلگۈسىدىكى ئەۋلادلىرىمىزغا ئامانەت قالىدىغان بولسا، كەلگۈسىدىكى ئەۋلادلارغا ئۇيغۇر خەلقىنىڭ 49دىن ھازىرغىچە بولغان پاجىئەلەرنى قانداق شەكىلدە ئاڭلىتىپ يەتكۈزۈش، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. شۇڭلاشقا بىزنىڭكى ۋەزىپىمىز ناھايىتى زور. خەلقىمىزنىڭ تارتىۋاتقان زۇلۇمىمۇ ناھايىتى زور. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ھەممىمىز تىرىشىپ، ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭ ئامانىتىنى بىزگە يەتكۈزگەن شائىر، يازغۇچىلىرىمىزنىڭ شۇ رومانلىرى، تارىخىي ئەسەرلىرى شەكلىدە بىزمۇ ئىنشائاللا كەلگۈسى ئەۋلادلارغا ھازىرقى خەلقىمىزنىڭكى خىتاي ئىشغالىيىتى دەۋرىدە چېكىۋاتقان زۇلۇملىرىنى ئاڭلىتىپ، بۇنى ئامانەت قىلساق، كەلگۈسى ئەۋلادلىرىمىز ئەلۋەتتە ئۇنتۇپ قالمايدۇ ۋە خىتاي ھۆكۈمىتىدىن بىر كۈن بۇنىڭدىن ھېساب ئالىدۇ دەپ ئويلايمەن. توغرا دەيسىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ كۆپ رەھمەت. قىممەتلىك پىكىر، مەلۇماتلارنى بەرگەنلىكىڭىز ئۈچۈن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ تۆتىنچى سانىمىزمۇ بۈگۈن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئەلۋەتتە، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ ئالدى كەينىدىكى، دوكتورىمىز سۆزلەپ ئۆتكەندەك، ھەر بىر مەيلى رەھبەرلىرىمىز بولسۇن ۋە ياكى بۇ يولدا قەلەم تەۋرەتكەن ئۇستازلىرىمىز، يازغۇچىلىرىمىز بولسۇن، بۇ ئۆچمەس ئىزلار پروگراممىمىزدا ھەر بىر مەيلى سابىت داموللام ۋە ياكى ئەلىخان تۆرە، بۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ تېمىلىرىمىزدا قىسىملىق، بۇ پروگراممىمىزدا ئايرىم-ئايرىم بۇلارنىڭكى كۆرسەتكەن تىرىشچانلىقى، ئەسەرلىرى ھەققىدە توختىلىمىز. بۈگۈن، ئەلۋەتتە، ئىككى جۇمھۇرىيەتنىڭ ئالدى كەينىدە، بۇ جۇمھۇرىيەتنى كۆرمىگەنلەرگە، بىزلەرگە يەتكۈزۈش يولىدا شۇنچىلىك بېسىم ئاستىدا خىتاينىڭكى، ئاشۇنداق بېسىم تۇرسىمۇ، يەنە بىر شەكىلدە بىزگە ئۇ روھنى بېرىپ، ئۆزىمىزنىڭ تارىخىنى ئەسلەتكەن بۇ ساناقلىق بىر قانچە شەخسلىرىمىزنىڭكى تارتقان زۇلۇملىرى، تارتقان، كۆرگەن، ئۇچرىغان پاجىئەلىك ئاقىۋەتلەرنى بۈگۈن بۇ 11-ئاينىڭ ئىچىدە بولغانلىقىمىز ئۈچۈن بىراز ئەسلەپ ئۆتەيلى دېگەن نۇقتىدىن بۇ پروگراممىنى قىلدۇق. ئىنشائاللا تەپسىلاتىنى يەنە قىلىمىز. پروگرامما ئاخىرىدا مەن مۇشۇ تۈرك ئەدەبىياتى تارىخى ۋە تىل تەتقىقاتچىسى، شائىر، يازغۇچى مۇشۇ ئورخان شايىك گۆكياي دېگەن كىشى ۋاپات بولغان، 1902-يىلى ئىنەبولۇدا تۇغۇلۇپ، 1994-يىلى 12-ئايدا ئىستانبۇلدا ۋاپات بولغان. «بۇ ۋەتەن كىمنىڭ؟» دېگەن شېئىرى ئارقىلىق تۈركىيەدە ناھايىتى تونۇلغان، شېئىرلىرى ئۇيغۇرچىلاشتۇرۇلغان بىر مەرھۇم يازغۇچىمىزنىڭكى شېئىرى ھەقىقەتەن ماڭا بەك تەسىر قىلدى ئەمدى. «بۇ ۋەتەن كىمنىڭ؟» بۈگۈنكى توختىلىدىغان تېمىمىزدا مانا مۇشۇ ۋەتەن ئۈچۈن، بۇ ۋەتەننىڭكى دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن ھاياتىنى قۇربان قىلغان بۇ شەخسىيەتلەر ئۈچۈن، بۇ ۋەتەننى پەقەت «ۋاي، بىز ۋەتەننى ياخشى كۆرىمىز» دەپ ئاغزىدا دەپ قويىدىغانلار ئەمەس، بەلكى بۇ شېئىرنىڭ ھەر بىر قۇرلىرىدا ئىپادىلەپ بەرگەنلىكى ئۈچۈن مەن بۇ پروگراممىنىڭ ئاخىرىدا دىققىتىڭلارغا سۇنسام، شۇنىڭ بىلەن تۈگەتكەن بولساق پروگراممىمىزنى. بولىدۇ، رەھمەت. بۇ ۋەتەن كىمنىڭ؟ بۇ ۋەتەن تۇپراقنىڭ قارا باغرىدا تۇتاشقان تاغلاردەك تۇرغانلارنىڭدۇر. بىر تارىخ بويىچە ئۇنىڭ ۋەسلىدە ئۆزىنى تارىخقا بەرگەنلەرنىڭدۇر. تۇتىشىپ كۈل بولغان ئوچاقلىرىدىن، جۇش ئۇرغان دەريانىڭ قايناقلىرىدىن، چېگرالاردا غازى بايراقلىرىدىن ماڭلىيىغا نۇر چۈشۈپ تۇرغانلارنىڭدۇر. ئارقىغا قارىماي يوللارغا چىققان، قىياندەك جۇش ئۇرۇپ، چاقماقتەك چاققان، پاسىلدىن پاسىلغا يول تېپىپ چاققان، جەڭگاھتىن جەڭگاھنى كەزگەنلەرنىڭدۇر. ئالدىغا ئىلگىرىلەپ سەنلەردەك گويا، كۆكسىدىن ئۇرۇلۇپ ئەركەكتەك گويا، بىر گۈل باغچىسىغا كىرگەندەك گويا، شۇ قارا تۇپراققا كىرگەنلەرنىڭدۇر. تارىخنىڭ تىلىدىن چۈشمەس بۇ داستان، دەريالار غازىدۇر، تاغلار قەھرىمان. ھەر تېشى ياقۇتتەك بولغان بۇ ۋەتەن، جان بەرمەك شەرىپىگە يەتكەنلەرنىڭدۇر. ئەي گۆكياي، نە يازساڭ زىيادە ئەمەس. بۇ سۆيگۈ بىر قۇرۇق ئىپادە ئەمەس. سەن كەبى دۈشمەننى چۈشىدە ئەمەس، مىلتىقنىڭ ئاغزىدىن كۆرگەنلەرنىڭدۇر. ھەقىقەتەن قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مەرھۇم شائىرىمىز ئورخان شايىك گۆكياينىڭكى بۇ شېئىرى ئۇيغۇرچىلاشتۇرۇلۇپمۇ ھەم تۈركىيەدىمۇ نۇرغۇنلىغان خەلق تەرىپىدىن ناھايىتى سۆيۈلگەن بىر شائىر. ھەر بىر قۇرلىرىدا، مىسرالىرىدا ئىپادىلەپ بېرىۋاتقاندەك، بۇ ۋەتەن ئۈچۈن مانا مۇشۇنداق تۇيغۇدا بولغان، ھەر نەرسىسىنى ئاتىغان، پەقەت ئېغىزىدىلام ئەمەس، پۈتۈن ئەمەلىيىتى بىلەن بۇ ئۆزىنىڭ خەلقى، ۋەتىنى ئۈچۈن قان تۆككەن، جان بەرگەن، پۈتۈن ئەسلى-ۋەسلىنى بۇنىڭغا چىقارغان ئەنە شۇنداق مىليونلىغان سان-ساناقسىز شېھىتلىرىمىز، ئالىملىرىمىز بۇ ۋەتەن ئۈچۈن كەتكەن بولدى، بىزگە بۈيۈك بىر ئامانەتنى قالدۇرۇپ. بىزلەرمۇ ھەم ھالىمىز، يەنى ئۇلارنىڭ بىر تىرنىقىغا تەڭ كەلگۈچىلىكمۇ بىر ھالىمىز يوق بولغان بولسىمۇ، ئەنە شۇلارنىڭ باسقان شۇ شانلىق ئىزىدىن مېڭىش ئۈچۈن تىرىشىپ مېڭىۋاتىمىز. رەببىم ئىنشائاللا شۇلار كۆرسەتكەن تىرىشچانلىقتەك، شۇلار بەرگەن قۇربانلىقتەك قۇربانلىقلارنى بېرەلەيدىغان كۈچ-قۇۋۋەت ئاتا قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز ۋە ئاخىرقى نەپىسىمىزگىچە بۇ يولدا كۈرەش قىلىدىغانلىقىمىزغا، ھەر دائىم مۇشۇنداق بىر روھتىن ئايرىماسلىق ئۈچۈن رەببىمىزگە تىلەكداش بولۇپ تۇرۇپتىمىز. ئىنشائاللا، بۇ ئىزلارنى بېسىپ، ئاخىرقى شانلىق نەتىجىلەرنى، ئۇ گۈزەل كۈنلەرنى مۇشۇ ھايات كۆزىمىز بىلەن كۆرۈشكە رەببىمنىڭ نېسىپ قىلىشىنى تىلەش بىلەن، ئالدىمىزدىكى سۆھبەتتە بەشىنچى سانىمىزدا رەببىم ئۆمۈر بەرسە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.